كرم سلام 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 كمي تخونو كمي ኣለኹም يقراታ قرب ድንጉ ኢልናኩም መስለኒ ለናይ 10 ደቂቕ እዚ ከዓ የጋጥም እዩ ስለዚ ደጊምና እንቋዕ ደሓን መጻኹም ናብ ሓበሻ ኤዱኬሽን ብመጀመርያ ኣብዚ ዝሓለፈ ሳምንቲ ኣጋጢሙ ዘሎ ኣሕዋትና ንኣሽቱ ገሊኦም ህፃውንቲ ደቅና እውን ናይ ብሓቂ ሕማቕ ተረኺቡ ገሊኦም ዘለው ፅንዓት ይሃቦም ብጣዕሚ ሓዚና ከምኡውን ቅን ኣውደ ዓመት ይመርሕስ ኣውደ ዓመት ስለዚ ንእሽተይ መሰጋገር ሙዚቃ ክንገብርና ኣተኻ ሓሳይካ ኣብ መጀመርያ ድሓር ድሕሪኡ ገለ ክብልና እዮም ምሰያናን መምህርናን ካሕሳኢና መፂናኩም ዘለናሎም እዩ
وحكي ليلوي لايبراري ممري قرم داغماي وقاعد حن مصخ حوات اتو حساي اسكذا كلاسيكال انتاي سمعت فجرات لك ممري مجمري حواتي قرأتا تي لما عنتي كم سالساي كفال إنا نخيزلنا توم زيرا أخو ناي أيانا فحساي على 16 عام تمكرو زلو أبريل استيت أب بيزنس أب كوميرشال مالت ريل استيت بكله جنرال هاوس ناي جزا معداق مشات كوميرشالات سمول شوبين مول معداق مشات أو زوافر نبعلونا أو توافري أب بيزنس كا لايف ملو عدمو أب بيزنس لعلن تحت زبالة توم زيرا أخو قدامي كفار كلا أكفال زي واقع خفيلكا ويقع حموشة مش دشميتي كونسالت غيركا أب تربيزا خفيلكا تمهارات مرتيو بليز تمكرو ناي أيانا خنوسد ناي ممهرنا خنوسد نتي استحالة في كل تخفالات تمليسنا نتعذبو كمون شر نبولو اتي عبيت مسئل له هجي اتنريق لنا اتلوت ناي من سيهات الرئ له اتي سب نا بيزنس نا كالي الرئ له سو نزي أمياتاتنا حيزنا إنا أبو بزحنا ويكا أنا بزح زلنا صار له أمي خلو دوي بولنا ثانك يو كحساي اسكي بتا كلاسيكال كنجمرينا قدمينا بتي جو هيد ويك اب انتلي كاز خنا تومو تا كلاسيكال كمي غير كا خمر اسكا الله ثانك يو كحسينا بزح ريزن يبلين مبرصي ان فاكت تا درفا من كم زي درفا انت فلت كنو بزح غيزه سلال صنحو تا كلاسيكال يسمع امبر ت نطا كله يردنا ينورن هزغن ليلي نابلت كم تدرف لي طيالو بطعمي كلاسيكال سلال فوتوس كافتن الفتون كلاسيكال حنتي سلا زهونتي يسري دلك جرم سلازي كتب لنا تخيل اتو حساي حدش عامتنا نجمر زلنا قدمنا بتي لكتشر متاونا تختبل طبعا و بكل مجدتات بعدي يكون بزي يكون زو حزبنا في اللاي تقرنيا سبيكر برتع عامتنا حلفنا بزح شجر إنا تسألنا حلفنا يو hopefully زو حدش عامت 2024 ناي سلام فقرن كجبرلنا يخون نصبل لنا نصلون يقبأ مالتي وزي نقولو حبوس حدش عامت ناولكو سلام تاي كقرب للي كسيلون حبيب على هذه يمثل له كريسماس يأتلو كريستيان نظام كريسماس صورو نحبشانا هي ناتنا حليف الله مسدك أنا حلفنا يلنا مزحتي إذا قلعت سلازل ناس مس نايفرنجينا نختل تنا حبشاونا هنا قرفان مون ون مريس كريسماس قبل دلي تي تأجم نعدي سلام مطرح يكون أنا وزي ونشتهي تو انترست هاي مهانو بفلاينا أنا ريل استيتات تو انترست هاي بمهانو نشتهي رافع عمت حلفنا أنا قبل خليه بيزنس كالي بيزنسات زلقا لعلن تحتني يولي خونيو كوزي زعبية زل حلفة 15 عامت فول تايم ريل استيت انت سرح انت اللغو كم هذه
بتعمل هاي انترست كوينو يفلتن ذكر أنا مجمرة جزاي أنت جزء من 1994 شعبت نت حمش خمس جزء هو فلتي سلازيس أحلفنا ين مالته يكون أنا شايت جن حنت نجار يعني رأتها يا جماعة تا انترست راح أزجن برايس لعله كوينو صنيحه انترستون هاي كوينو صنيحه سلازي بيزنسات مبر جزء تتات بزو حيشتنا هزجن عبي تسمعني إن 2024 hopefully نشتي جمر بالله هورد بأكتوبر 8.45 زنارة أوزو ورحزي 6.61 انترست رحنا لنا مو حلفة قلت سمركوا دحان كاسكاسين نيو سلازيس عبي تسمع لنا يغني له جرم يا تصبغ نو باي ذا واي كاب فيدرالست ستارت مارش ወይ ከዓ ካብ ወርሒ 3 ጀሚሮም ክቆርፁ ምዃኖም ክቅንስዎ ምዃኖም እዩ ዘሎ እዚ ናይ ትማሊ ዝነበረ ሪፖርት ናይ ጆብ ሪፖርት ቁርብ kind of not happy but ግን ችግር የብሉን thank you ከምቲ ወይ ዝበልካ ራፍ ዓመት እያ ነይራ 2023 ይዝክሮ ስሞል ቢዝነስ ዘለዎም ከምቲ ናይ SBS ክሳብ 72,000 ኤክስትራ ገንዘብ ከፊሎም ኣብ ዝሓለፈ 2023 72,000 so ብሰንኪ ዚ ኢንተረስት ሃይ ማለት ፅቡቅ እምበኣር ሎሚ ድሓን እቲ ኮመርሻል ክንኣቱ ኢና ብዝያዳ ናብኡ ሎሚ ናይ ገዛ ኢና ክንዛረብ ከም ወይ ዝበልካዮ so እዚኣ ሸር ናይ ሓውና ካሕሳይ ኣብዚኣ ነጥብታትና ክንዛረብ ኣሕዋት እስኪ ተቀዳመይቲ ስቴትመንት እስኪ ግለፀለይ ዋ ኣነ ደኣ እሞ እቲ ዝበለፀ ኢንቨስትመንት ዋላ ምስ መምህር ብርሃነ ኣሎ ሓደ ዓርከይ ዝኸውን እቲ ዝበለፀ ኢንቨስትመንት ስታክ ይብለኒ ኣነ ሪል እስቴት ይብሎ ስኻ ካሕሳይ ከኣድግም ኣቢልካለይ ኣለኻ እሞ ስለምንታይ እያ ተቀዳመይቲ ስቴትመንት እስኪ like buying a house is a good investment because it's fairly safe place to put your money and home value generally increase over time allow you to build home equity and provide you with a rental income. Let's explain better lazy income تمكرها أتخصصي. Thank you ممرة. كل كذا نفرط عندنا حدا عبي قوم نجر نخترك بزح توصل توردن برا بقليل ويترهون إنك بعدي سلام دلنا نعوز عدد مثلا كلنا كنديك علي كندي بحري كنديك أجمعت حلفنا مسينا أوزي مسمس أنا ها تانا أمريكا دريم تبهال هذا عبيت تمت مسودها جنزم مصر كان يمجم مرة ستيب تتنكفى جزانديا تاجزا ياو بقليلو خمسة تجزاء كله تستيبات كلهم كدوينا أبطلع على جن والت حزبلت إنفستمنت لنا هنا نوس دا مراتو جنزب كا قميت كايوس بحروجن تنورلو بخال أي value ناوتن توصل تلو تبغى جنزب غيركا نكاو يكوتيو زي هنا business تنكاسا أصلو at the same time إننا وركان هاللغة نرنت بناس moving expense بناس كندي سقاي نبلكا ديغدغو يتولو سرسرا يتولو أو apartment النات ساقها نكاب تنبر ناس النت زلوا فريدوم زلوا دقها أبجيكا أب حمد مريت النات أوتو ذا تتاجزا نسارا ساعمت انت هونتون أو 15 عامت غيركا زغوركا غيركا مخفالكا سلليتر እቱ ገንዘብካ ኣብ ሴፍ ዝኾነ ቦታ ተቕምጠላ ቅድሚ ኩሉ ናይ ላይፍካ ለውጢ ተርእየላ ፍሪዶም ዘላታ ገዛ ስለ ዝኾነት ቅድሚ ገዛ መብዛሕትኡ ግዜ ናብ ቢዝነስ ናብ ገለምልታት እውን ፈፂምና ይንመክሪ ገዛ እንታይ ገዛእኻ ናብ ቢዝነስ ክትኣቶ ከለኻ እውን ትክረዲት እውን ብዙሕ የለን ንብረት እውን ታይለካ ብባንክ ትበሃል ብላንድሎርድ ትበሃል ስለዚ እዛ ገዛ it is number one light mohana in anifallit don't put off any longer go out and buy prepare the house اليوم بزح قتلوا لا جزاء مو جزاء قيمه كله mohana سلا نفلت ناي جزاء بروكر ناي بيزنس بروكر كوينا 15 عامت كجلجل كله كولورادو صبو فلتت هون سلوهنا صراح صبوق خيلت صبوق تراس بهزبي سلازلني
أنا ون بناي جزا بزح شلمات زوصل كلها كم تريو 5280 ماجازين توب ريل استيت ناي كولورادو ايجنت نمالتيبل عمتات أبدي حاجة كم تريو سيرتيفيكاتات كله زتعدل كلها يا هزون بصبوق ناقلقلنا نصنح أب جزا زلنا خرعات عبي نجري Yeah, thank you. Thank you. Much جيرنا سلن فارت قاص اجا ما يكونن يا كبرات احوات تريو لهم كحسي حدا خابتي تاب እቲ ሽልማት ወሰድ ምዃኑ ባዕሉ ሰርቲፊኬቱ ኣብዚ ይገልፅ ኣሎ ናይ ብሓቂ ንፉዕ ኣመኻሪ ልዕሊ 12 ዓመት ኢና በምስ ካሕሳይ ኣብ ስራሕ ዘለና ማለት ኣነ ኣይሰርሕን ግን ኣነ ናቱ ሰራሕተኛ ኢኻ ክንብል ቀለና ናቱ ካስተመር ማለት እዩ ስለዚ ቴንክ ዩ ካሕሳይ ቴንክ ዩ ፎር ሰርቪንግ ካልእ ኩሉ ሰዓት ትሕተት ሕቶ እያ ኣነ ዝሓተታ ካብ ተመክሮኻ is today buying time or selling time ማቃ ሕጂ ግዜ ሲ ናይ ምግዛእ ግዜ ድዩ ቴንክ ዩ ያ ከም አንተ ጌርካ ተመራጭ ተታ ላይት ባቲ እዚ ግዜ እዚ ናይ ምግዛእ ግዜ ድዩ ዋላ ናይ ምሻጥ ግዜ እዩ ከምወይ ዝበልካዮ ኣብ ገዛ ክራይ መንኻ ይብለካኒ ገዛ ክራይ እንድሕር ኣብዚ ግዜ እዚ almost 18% ይወሲኹ ናይዚ ዓመት እዚ ናይ ገዛ ክራይ 2000 3000 almost ልዕሊ 2000 ዝኾነ ሰብ ክኸፍል ገዛ ክራይ እንድሕር ካብ ክልተ ቤድሩም ላዕሊ እዚ እውን ዝካረል እዩ ግን ንእሽተይ ኮንዶ ሃውስ ብሽሕን ገለን መርገጃ ክገዝእ ይኽእል እቲ ዝበለፀ 2000 ገለን ናብ ትራሽ ኹም ትጉሕፎ ኣነ ቃል በቃላ ከማ ዝብል ናብ ጉሓፍ እዩ ዝጉሓፍ ዘሎ 2000 ገለን ኢልና ከምወይ ዝገለፅካ ይፅብቕቲ ግን ግዜ ዘለናይ ግዜ ናይ ምሻጥ ድዩ ናይ ምዕዳግ እስኪ can you explain that ኣቶ ካሕሳይ thank you እዚ ዝሓለፈ ዓመት ታፍ ዓመት እዩ ፀኒሑ ንምንታይ ቱ ኢንተረስት ብጣዕሚ ላዕሊ ተቆሊሉ ፀኒሑ ሪፖርት ምሳይኒዮ ብኦክቶበር ሓለፈ ዓመት ክሳብ 8.45 ኢንተረስት ነይሩ እዚ ብጣዕሚ ሃይ እዩ ንምንታይ ትገዛ እውን ብዙሕ ኣይወረደን እቲ ኢንተረስት እውን ሃይ ኮይኑ ስለዚ ናይ 600,000 ገዛ ንኽትገዝእ close to 9,000 mortgage ነይሩ በዚ ግዜ እዚ ኣማራጭ የብልካን ምክራይ የሕይሽ ክንብል ንኽእል ኢና ምንም እኳ ዲስኣድቫንቴጅ ብዙሕ ኣድቫንቴጅ እንተዘይብሉ ተኸራይ እቲ ዓቕሚ ናይቲ ህዝብና ግን ንፈልጦ እንዲና 8,000 ሞርጌጅ ሰብኣይ ሰበይትን ሰሪሖም ንኸፍሉ ብጣዕሚ ከቢድ ስለ ዝኾነ ግዜኡ ናይ ምግዛእ ኣይኮነን ብዝብል ሰብ እውን ኳልኩሌት ጌርካ ክነግሮ ከለካ ካብ ዓቕመይ ንዓቐባይ ይብለካ ስለዚ ትዝተሓተስ ዝሸጥናሉ ገዛውቲ እዩ ነይሩ 2023 ሕዚ ን8 ግዜ ብተኸታታሊ ኢንተረስት እናወረደ ፀኒሑ ኣሎ ተን ዝወርደን ኦፍ ኮርስ ንእሽተይ ነጥብታት እየን ንዝረብሓ ገለ ይኮናን ግን በብንእሽተይ እናወረደ ፀኒሑ ኣሎ ምናልባት ኩሎም መማኽርቲ ይኹን ገለመልታት ከም ዝብልዎ ካብ ህዝ እንዳሓር ክወርድ እዩ ይበሃል US Today article on federal stance put interest rates again predicts 3 rates cut in 2024 level na US Today allo MBC News እውን ኣሎ ስጥራሕ እውን እንተይኮነ I think ታ ምርጫ ኩሉ ግዜ ከም ንፈልጣ ትመፅእ ላ እያ ትትመፅእ ኩሉ ግዜ ኣብታ ስልጣን ንኽነብሩ ኩሉ ነገር ይገብሩ እዮም ስለዚ ብፍላይ ብዙ ማርች ገለ ኢንተረስት ክወርድ እዩ ዝበሃል ዓብዪ ተፅቢት ኣሎ ክሻብ ክንደይ ይበፅሕ ፈልጦ ነገር የለን ገሊኡ 5 ይብል ገሊኡ 4 ይብል ግን ዝለሓለፈ 3 ሰሙን ባዕሉ ዓብዪ ለውጢ ርኢና ኣለና ንሕና ገዛ ርኢና ዘይብል ሰብ ዳርጋ የለን ቱ ሆልድ ገይሩ ዝፀንሐ እቶ ብ 8.5 ዝነበረ ናብ 6.61 በፂሑ ኣሎ ሰሙን እዚ
እሱ ተጠቀሚና ቀኒና ስለዚ እቲ ህዚ ዝቀዳደመሎ ሰብ እንታይ እዩ ቱ ሪአክሽን ካብ ኩሉ እንዲኻ ትሪኦ ካብቶም ለንደራት ካብቶም ገዛእቲ ብዙሕ ፍልጠት ዘለዎም ገዛእቲ እዮም ዘለዉ ስለዚ ክሻብ ማርች እንተፀኒሐ ኢንተረስት ክወርድ እሞ ገዛ ልላዕሊ ክውፅእ እዩ ህዚ ገዚአ ማርች እንትወርድ ተሎ ሪፋይናንስ ክገብሮ ክእል እየ ኢሎም ፍልጠት ዘለዎም ብዙሓት ሪፋይናንስ ድሓረ ንክገብሩ ህዚ ግን እቲ ገዛ እንተይወፀ ኢንተረስትን ከይወረደ ብሃይ ገዚእና ፀኒሕና ንሰለስተ ኣርባዕተ ወርሒ ድሕሪኡ ግን ሪፋይናንስ ክንገብሮ ኢና ዝብል ካብ ብዙሕ ገዛእታት ርእይቶ ስለ ዘሎ ኣብዚ ህዚ እዋን ናይ ሸያጢ ግዜ ኣይኮነን ኢንተረስት እንትወርድ እቲ ቫልዩ ላዕሊ ስለ ዝወፅእ ሸያጢ ፅንሕ ኢሉ ክጅምሮ ይኽእል እዩ ህዚ ግን ንገዛእስ ፅብቕቲ ዕድል እያ ካብዛ ህዚ ወርሒ ጀሚርካ ፅብቕቲ ዕድል እያ እናበልና ንብዙሓት ሓደ ኢንፎርሜሽናት ንሰድድ ኢና እቶም ለንደራት እውን በቢግዜኡ ዝሰዱልና ዶኩመንታት እኒኦ ረኣይቲ እኒኦ ናበይ ይኸይድ ከም ዘሎ ባዕልቶም እውን ገሊኦም ክሳብ 30 ገዛውቲ ህዚ ዘን ቀረባ ግዜ ዝገዝኡ ሰባት ንኢንቨስትመንት ኢሎም ዝገዝኡ ለንደራት እውን ፈልጥ እየ ስለዚ ብግምተይ ኣብዚ ህዚ እዋን ምግዛእ ዝሐሸ እዩ ባህል እየ ኣብቲ ዝሪኦ ኩሉ ነገራት ፐርፌክት ኖ ታንክ ዩ ፅቡቕቲ ትምህርቲ ስለዚ ያ ከምኡ ዝብልካዮ ኢንተረስት ሹት እንዳገበረ እንዳውን ይኽእል ክሳብ ዝሃለወ እቲ ፕራይስ ከዓ ሃይ ክኸይድ እዩ that's the collision ማለት so እቲ ፕራይስ እንድሕር ሃይ ይኸይድ ኣልዩ እቶም ዝሸጡ ፅንሕ ኢሎም እቲ ፕራይስ ሃይ ምስ ኮነ ክሸጥዎ ይኽእሉ ማለት እዩ ፅቡቕ so እቲ ዴማንድ ኣብኡ ከለኻ እቲ ዴማንድ እቲ ጠለብ ናይ ገዛ ማለት ኢንተረስት ይወርድ ከም ዘሎ ካብ ማርች ክቕነስ ምዃኑ ከምኡ ዝበልካዮ እቲ ኣርቲክል ዋላ ኣኮርዲን CME ይገልፆ ይፅቡቅ ገይሩ ጠለብ ኣሎ ዶ ትብል እቲ ኢንቨንተሪ እኹል ኣይኮነን ዘሎ ናይቲ ገዛውቲ እቲ ህዝቢ ንኣብነት ካስተመር ካሲ ኣተካሕሳይ ገዛ ዝብል ካሲ ማዕርኹ እንደይ ትርኢ እቲ ኣብ ማርኬት ኣብ ዕዳጋ ዘሎ ገዛ ኸ እኹል ዶ ትብሎ ካብዚ 2024 እቲ ጥቕሚ ናይቲ ገዛ እውን ቶም ኢንቨስተር ፈሊጦሞ ክሳብ ዝሃለዉ ኢንተረስት እዮም ቁሩብ ፅበይ ዘለዎ እምበር ኢንተረስት ናብ 5 ገፁ እንድሕር ወሪዱ ሕጂ 6.6 ኣሎ ናብ 5 ገፁ እንድሕር ወሪዱ ቶም ኢንቨስተር ኣይሕልፍኻን እዮም ስለዚ ኢንቨንተሪ እኹል የለን ከም ንፈልጦ ኩልና ከም ዝረኣናዮ እቶም ባየርስ ከዓ ብዙሓት ኣለዉ ኢንቨስተርስ ኣለዋት እዮም ሕጂስ ከመይ ጌርካ ከተመዓራርዮ ትኽእል እዚ ማለት ነቲ ህዝቢ ነቲ ድሓን ገዛ ዝደሊ ፅቡቅ ገዛ ዝደሊ እንታይ ክትብሎ ትኽእል ንሱ ከቢድ እኒኦ ብዛዕባ ኮሎራዶ ዲና ከነዛረብ ንኽእል እዚ ብጣዕሚ ከቢድ እኒኦ እቲ ሰብ እቲ ኢንፎርሜሽን ፈሊጥዎ ኣሎ ህዚ ገዚኡ ፀኒሑ ሪፋይናንስ ክገብሮ ከም ዝኽእል ብደንብ ተረዲኡ ኣሎ ህዚ 8,000 ዝኾነ ሞርገጁ ድሕሪ 2-3 ወርሒ ሜቢ ናይ 6,000 ናይ ምውራድ ዕድላት ከም ዘለዎ ተረዲኡ ኣሎ ብቀድም ኢሉ እውን ዋላ ወሪዱ እናሃሎ እቲ ገዛውቲ እውን እቲ ኢንቨንተሪ እውን ኣይነበረን ዋሕዲ ብጣዕሚ ንእሽቶ እዩ እኒኦ ንምንታይ ብዙሕ ህዝቢ ናብ ኮሎራዶ ብብርሑ ሙቭ ይገብር ኣሎ ብጣዕሚ ብዙሕ ሜቢ ኣቨሬጅ 8,000 10,000 ክንድኡ ዝኾን ገዛ ግን ኣይፍጠርሎን ኣይስራሕሎን ኮንስትራክሽን ብጣዕሚ ሃይ እኒኦ ህዚ ንሓደ ገዛ ክትገዝእ ትኸፍሎ ገንዘብ ብጣዕሚ ብዙሕ እዩ ሓድሽ መሬት እንትትገዝእ ከለኻ እውን ክባር እምበር ርካሽ ዝበሃል ኣይኮነይ ስለዚ ክልቲኡ ክማጣጠን ብዘይምኽኣሉ ግልፂ ንሪኦ ኣለና ኢና ዝሓለፈ ቀዳሚ ሰንበትን ገዛውቲ ተርኢ ቀኒየ 580 ንሓደ ገዛ ኦፈር ስለደለይ ክንቅበሎ ኢና ኢላት ንሰበይቲ ሹር በቃ ፈትዮ እሞ 580 ሰደላ ኣለኹ ኦ ማይ ጋድ ዚስ ኢዝ አንዩዥዋል ኢላትካ 23 ሰባት ንዛ ገዛ ስለ ዝረአይዋ ኣይ ኣም ሶ ሶሪ ግን 580 ዝበልኩኻ እቶም ሸቲ እዚ ኩሉ ሰብ ዝርዮ እንድሕር ኮይኑ ደኣ ብ600 ተጠይቕናዮ ካብኡ ንዓቓውን ክንሸጦ ኢና ኢሎምስ
حسام لويتهم I am so sorry زي مثالي نايتو بزح جزائي هذي شو قبل قبر له فكرني مثالي verbally agree زغورو ترأيس بحرق يسمع أتهزبيري قال له زجاجة no أين قبلن maybe كابتو listing price شديش نم يتشح وصيحنا ممكن شط أصلا نخلص قدامي سنبتي تسأبينا انت زي رخينا تأيقنا يواجا إن أمبر تلولنا كي هنقبل إن لولنا كي أين قبلن حساب كلو تيلو ملوي توما زي بدن بيزرينا له نابي شيفت خمس قبر له تو جزاوتي مخنياتو كم تلول كايو إنفنتوري يلن بتعمو حد إنفنتوري النيو سلازي نأتن تايت حزنا طرح نصبل لنا بزح إنفنتوري كفتر يونولو نغرات يلن كفتر انتخوينون دحارت واغا تحتي مسورده بهاي واغا قولج كبلاين غزاوتي ازغن تقادم عينتي نيمو تلوتس اب كلتا سومون ثلاثه سومون بتعم عبي لوط يخا تريلو قيم ثلاثه سومون 4 ساعات 5 ساعات طرح نرنا هذه 10 2 ساعات نر لنا ስለዚህ ህዝቢ ይፈልጦሎ እዩ ናበይ ከም ዝኸይደሎ ስለዚ ትክክል ኢኻ ቱ ዲማንድ እኒኦ እቲ ሳፕላይ ግን የለን ስለዚ ለስ ሳፕላይ ሞር ዲማንድ እኒና ያ ጽቡቕቲ ያ ቴንክ ዩ ባይ ዘ ወይ ልዕሊ 5 ሚሊዮን ሾርት ኢሎ ኢን ጀነራል ኣብ ዩኤስ ኣኮርዲንግ ቱ ዝኾነ ለሃኒ ዘዳልዋ እሺስ ልዕሊ 5 ሚሊዮን ሾርት ለና ኣብ ሰዓት ዚ ኣብ ዩኤስ ልዕሊ 5 ሚሊዮን ካና ዓመት ሴል ናይ ዳርጋ ናይ ዩኤስ ብጣዕሚ ህላት ኤኒዌይ مساعد تأسسر أتو حساي كابتن مكرها إذكروا وقت مجمع لازم أقول له أنا سي بناي حدا إنكام جزاي جزاني بناي حدا سب لو ممكن دارجانا يسب أين سبيتين إنكامون جزا كتجزا أي تخيلن أرتكلاتكم اللي يوزع له well أنت يتحسب what do you think in future زي بهال زلسي أوكي بتي لو إنكام كون دي كونس بتي إنكام ناني حدا سب لسي 5 6 7 8 حلوة سبيتو كم أنت اللي تطرح كابمي الريكويرمنتس كم 150 شحن لعلى زعينتي أنا أقول يخير له أنت أخذ مهارات نزي نحنا كوميونيتي حزبي نفيتشر سي أنا أبدا ساعات زي أسي بنحترق إنا يسبع دا سرحكا بأفريقيا أسي دا سرحكا أولا ما يكون ممهركم كالكم تتجزأ يدخلون جزا right so نبزي زعينتو يسأتي دريم ناي يسأو نبزي زعينتو يخير له زبل جنبتها له اسكن تاخذ ولا ندخل كابتن مكرها حسين زي كبيدين يو خمت تولز لغا بفلاي افتو حبشنا خن تذكر انتلنا مبزحتو بروفيشنال صراح يقولون ناي ليبر انكام يزلوا تن ليبر كعا كل تشح وي 3 شح نغزاو حيزوز مسلن مالتي تامر جن 4 شح تكون تخليها 5 شحون كتكون تخليها قالي وين تاكسي درايفر اوبر درايفر كالي بيزنسات تو افريج حباش ناس نفلطينا وحدي تو بروفيشنال صراح مبر كله فتنا بيزنسات اتيوس بيزنس اللي هنا عمت ثاني انكم لعلن تبلون 13 شح قبر يقفل يو اكسبنس وسيخو تحت يبلن له سلازي ابروف ناي مغبار عدلو بتعمو وحدي كندي سبيو ابروف لقبر له بزاز ايوان تيلكا بتعمو وحدي طعمي حد لو تتاتلن ديو سيستمات اللو ايو بروكرات نفلطو انفورميشن اللو مسلندرات ديسكس ناغبرنا دا عينت سبات بري ابروف كم زغبرو حد نفلطو انفورميشن هلي يخونيو بفلاي نزو اوبر درايفر تاكسي درايفر بيزنس اونر اقدمهم مسانا ديسكس انتجرهم قدمي تاكسي فايل مغبارهم ديسكس انتجرهم نهوم مخرطات نهوم انفورميشنات دالو ايو قاليو بانك ستيتمنت قاليهم بانك ستيتمنت مورجاجات مالتي بانك ستيتمنت ريوم اوف ذا بانك ستيتمنت زاتو اتوت ريوم خمس قبلوه نفلت قاليو نفت تاكس ريترنم ناي مكينا مايليج ديو تقنسو
ናይ ሪፔር ይተቀንሱ እዚያት ኩሉ ሪኦምስ كما جيرون كم صحوا ايديا سللنا نبزحات نماخرينا قدمي سابميت مغباركم دحر غزات غز انت حاسيكم ازارارولنا لنا مخرطات حد حسابات نهبينا ستيل كم تلوركايه جن انكاب سلسته صار حمش شح مورجج يزخون زلو شال شمون تشح زخون له مورججات ونني عيد ولا غزاوتي سلازي نزي نختغز 2.5 نايت مورجج كا income or 3 times نايت مورجج كا income كله كله يملولو زي كا افورد تغورو يتخلن يلنون حد غزا نخغز إلو بزح ستريس يغوني مس غزا اون تمورجج مخفال سينو او كنت خدق سلا زغباس كل تسرح ستيل اي خفرن ثلاث تسرح يسرح زلو سلازي حابشانا ጨኒقዎ ሓደ ስራሕ መኻል ሲንዋስ ክልተ ይሰርሕ ሰበይቱን ሓደ መኻል ሲንዋስ ሳልሳይ ተሰርሕ ብኸምኡ እዩ ገዛውቲ ክገዝእ ልንቃሳቀስ ዘሎ እምበር ከምቱ ኖርማል ላይፍ 8 ሰዓት ሰሪሕካ 4 ሰዓት ሰሪሕካስ ሞርጌጅ ንኽምኽፋል ብጣዕሚ ከቢድ እዩ እንዮ እቲ ሓደ ጥቕሙ እንታይ እዩ እንድሕር ገዚእካስ ኢንካሬጅ ስለዝገብረካ 8 ساعات دقيسكا خوف كابتل 16 ساعات ناسرحها نخد كفلا تصعرمو for long term غزا خلكا مالتي سلازي كالوت بروفيشنال حدا سرح سريحهم تخفلو انتلو حبشا جن كل تسرح والمخال سينومس سباي سيتي كل تسرح بسرحلو خنتاتون سلازلو بطعم خبيدني قليل يكونن بزح سب كجزء يخلن وحد سب يو تو بري ابروفال ون زركب زلو ني لونج تيرم انتي خم نقبر ناي بحقي خبيل مخانو ونفلتنا يا كلير ثانك يو تخحساي كبرات احوات صبغت ملقتي يحلف لنا زليانا تم كتغوزو تحسبوا اندحرال يقجون قدمي اوف كورس زلنا اوارح كورح خلته جميلون كسور 4 ناي تاكس فايلني ستيل تاكسي يخم كسابور حي ترعته كسابور 10 اكستند كتغبرو تخلقكم زعبا تاكسي بزح مبرهيتات حبشه اديوكيشن ممكن مهرينا هنا مصينا سلازي بلان اندحرال لكم قدمي سي تاكسي فايل مقباركم مس كونتاكت كبر سبعال اتو حساي سو ابولو تي less expensive مقبار زبهرالو تي وصايتات كان نقنسكا تينات كانت بروفيت هاي اندا جبركا ينجعو بخمو اندا كيركا احات خير سلازي قدمي فايل مقباركم ابزع عمز خغزي غزا مباركم اندحر ورديكم مزوم بروفيشنالات اندحر تراخيكم كحجزهم يخول يوم سلازي فايل غير كايو اندحر تاكسخا خيدو اوريدي يا امندمنت بهرالو امند تغبرو تخلخا كن كل شع تمرات يكونن ستيل عليك ولا انت حلفس كساب ورح 10 عليك اكستندد زبهر الله حواتي كان دو اكستنشنز كن مهرينا بحوش اديوكيشن كانوا مصير حد كم من داغبركم قدم زخونه مغزاكم تماخروا مستم بروفيشنال ثانك يو كحساي اوكي كن نابزن نطبطات كن اعطينا هاجي قصر حدا so decide whether you are ready to buy a home انت كما تبقى كتوسنا لك مجمريا قدمي مغزاكا كم يزبلو اتق حساي انت الو تي زمطكا غزاو زغزي يبلكا كسابار سباي سبيتين كل تسرح تسرح بهالي يبلكان الو تاون هوم الو كوندم هاولو نس بلا غزا حجمر تخيل ببعام هاز خيد برايس لك سلازي معرخ ندون ستريس دخون نجر يبلكان كندك فلين زليا خان عها 3 خفل زليا كام سكل تشقا so don't just dream big like in 1 million like 1.5 like قال غزا غز انت حركنكا do you have that income so تنقق إلكا تتقبرو وسانون زي بلنا نبري ايانا حساي تنقق إلكا تكتقبر مخري thank you كحساي number 1 اسكي انت يختب لنا تخلاب number 1 thank you سلازي اقدمنا preparation عندنا نقبر زلنا ريدي دي غزا خغز ايكون كونيلنا فلم بي مصنعتي يدلينا ممركم تطولا زلها نشتي يشجرنا زلو ابزو ناي حبشا ባህሊ ኮምፒቲሽን እንዮ መምር ደሰለ 6000 ስኩዌር ፉት ገዛ ገዝያሎ አታጥቃው ከምዚያን መሰለት ገዛ ገዘለይ ይብሉና ዋ ናይ መምር ደሰለ ኢንካም ኮ ክንዱዚ ክኸውን ይኽእል እዩ ስለዚህ አታጥቃ ዘለዋ ገዛውትሞ ክንዱዚ ይዋጋን
نعم مورجج كندزي زمص ناتكا بري ابروفال ناي 600,000 እዩ ንሳተን ግን ናይ 900,000 ስለ ዝኾና ኣይ ዓቕምኻን ገለ ክትብሎ ከለኻ ትሰውን ኖ እሱ ከምኡ ዓይነት ገዛ እንተለይ ገዚአ እሞ በቃ ዋላ ይትረፈኒ እምበር ወስኸለይ ክብሎ እየን ለንደር ገለ ምናምን ይበሃል ማለት እዩ ብዙሕ ነገራት እውን ይምከር ዘለካ ገንዘብካ ሕጥጥ ኣቢልካ እውን ኮፍ ኣቢልካ ናብኡ ክትእትዎ እውን ብዙሕ ትምክር ኢኻ እቲ ዓቕምና ምፍላጥ ቅድሚ ኩሉ እዩ እንታይ እያ ዓቕመይ እዛ ገዛ ምግዛእ ስርሖ ምግዛእ ዶ ትሕይሽ ምክራይ ትሕይሽ ወብ ሓደ ግዜ ምክራይ እውን ይሕይሽ እዩ ምክንያቱ የብልካንያ ዓቕሚ የለን ክልተ ስራሕ ወይ ሰለስተ ስራሕ ንክትሰርሕ እንድሕር ገዛ ገዚእኻዮ ደን ቱ ላይፍ የለን ቱ ግዜ ንፋሚሊኻ ትወ የለኻን ትፍቅሪ እውን ክጠፍእ እዩ ትፍቅሪ እንተጠፍኡ ከዓ ባእሲ ይመፅእ ፅገማት ይመፅእ ምፍልላይ ምፍታሕ ይመፅእ ተዓቕምኻ ክትከውን ከላ ግን ግዜ ብሓደ እናሕለፍካ እታ ሞርጌጅካ ብሓደ ከፊልካ ሰላማዊ ዝኾነ ናብራ ምንባር እቲ ቅድሚ ኩሉ ዝምረፅ እዩ ስለዚ እዚ ዓቕምስ ኣይን እዩ ዓቕመይ ዓቕምኻ ደኣ እቲ ሞርጌጅ እንትትከፍል ተለኻ ናይ ምግብኸ ናይ መስተኸ ናይ ኢንሹራንስኸ ናይ ሪክሬሽን ናይ ቬኬሽን ናይ ክዳውንቲ ናይ ትምህርቲ ቤት ናይ ቆልዑ ክንደይ ኣኽለና ኢልካ ሰብኣይን ሰበይትን ብሓደ ኮይኖም ዲስከስ ገይሮም ወዲኦምስ ምግዛእ ደ ይሕሸና ወይስ ክንፀንሕ የዋፀና ድዩ ኣየዋፀናይ ዝብል ጠለቕ ዝበለ ፍልጠት ፋይናንሻሎም ካልኩሌት ገይሮም እንድሕር ኣትዮም ድሓረ ፀገማት ይመፅን ሰሴም ታይም ባክኣብ የድሊ ኢመርጀንሲ ገንዘብ የድሊ ናይ ሪፔር ናይ ገዛውቲ እቲ ኢልካ ብፍላይ ብዙሕ ወጪ ኣሎ በቲ ሓደ ወገን ዳውን ፔመንት በቲ ካልኣይ ወገን ናይ ሶፋታት ናይ ኣቑሑት ምክንያቱ ምፅኢኻ ሶፋ ዘይብሉ ኮፍ ክትብል ኣይትኽእልን ናይ ፈርኒቸርስ ብሳልሳይ ሪፔራት ሜይንተናንሳት እቲ ምሰልካ ንእሽተይ ነገራት ኣይሰኣንን ስለዚ ንዚ ኩሉ ለኣክል ገንዘብ ኣለና ደ ኢሎም እቲ ዓቕሞም ፈሊጦም ምስ ሞርገጅ ጋይ ዲስከስ ገይሮም ሊሚተይ እዚኣ እያ ናተይ ዓቕሚ ንኢሎም ዓመት እዚኣ ገዝእ ድሕሪ 2-3 ዓመት ፋይናንሻለይ ልዕል እንተኢሉ ልዕል ዝበለ ገዛ ክገዝእ ክእል እየ ብምባል ብታ ዓቕምኻ እምበር መምህር ደስ በለ ዘላቶ ገዛ ተለይ ገዚእኻለይ ናይ 600,000 እንተለይ ኮይና ናይ 500,000 እንተዘይ ኮይና ዓርፍተይ ዳ ከምዚ ዝመሰለ እዚ ኤርያ እዚ እንዲዮም ገዚኦም እናበልካ እዚ ኮምፒቲሽን ገለ መለታት ቶታሊ ንሎንግ ተርም ኣየዋፅን ንሎንግ ተርም ዘዋፅ እንታይ እዩ ፅቡቅ ክሬዲት ሓሊኻ እታ ናይ መጀመርያ ብንእሽተይ ገዛ ጀሚርካ ልዕል ምሰልካ ወይስ ንሳካሪኻ ወይን ካብኣ ኢኩዊቲ ወፂኻ ናብ ዕብይ ዝበለ እውን ንክትልወጥ ከዚ ዓቕምኻ ርኢኻ ምግዛእ ብጣዕሚ ኣድላይ እዩ እናበልና ኢና ሓሳባት ንህብ ቴንክ ዩ ፅቡቕቲ እያ እዚኣ ሸር ክገብረኩም መምህርና ዝዛረባ ዘሎ መምህር ካሕሳይ ኣሕዋት ክመዮ ዝበሎ ኣያና ደቂስና ክንሓድር ኣለና ንኣብነት እዛ ዚላው ንህድለኩም ኣብዚ ኣብ ዘድልየካ ቦታ ደንበር ንሕር ኮይኑ ደንበር ኢልካ ሰርች ክትገብር ትኽእል ኢኻ ሶ ፕራይስ እንታይ ዓይነት ረንጂ እዩ ዘድልየካ እቲ ሚኒማም ንስኻ ለሰይ 200 ክትከይድ ትኽእል ኢኻ ማክሲማም ኣሕዋት 450 ክትከይድ ትኽእል ኢኻ ዝተድልየካ ረንጂ እዩ ሰርች እንድሕር ጌርካ እዚ ገዛውቲ ንህለ ንኣብነት ኣብ ደንበር እዚ ኩሉ ገዛውቲ ንህለ እዚ ኩሉ ዝመፅእ ንህለ ንኣብነት እዚ ክልተ ቤድሩም ኣሎ ሶ ኮንዶ ታውን ሆም ዝመስል ኣሎ ሃውስ ዝመስል ኣሎ ሕጂ በቲ ዓቕምና ንገዝኦ ገዛ ንዓና ተመራፂ ከምዛ ዝብለና ዘሎ ኣያና ድሕሪ ግዜ ነዛ ገዛ እዚኣ ድሕሪ 5 ዓመት ዳብል ፕራይስ እያ ክትከውን ነዚኣ ሸጥካ ራይት ኣወይ ነታ ትደልያ ድሪም ሆም ላይክ ማይ ድሪም ሆም ትብላ ክትገዝኣ ትኽእል ኢኻ ዩ ዶንት ሃቭ ቱ እዚኣ እስኪ ካብዚኣ ፅቡቅ ገዛ ያለን ላይክ ዩ ኖ ንኣብነት ማለት እዩ ክንደይ ቤድሩም እዩ ዋላ ቤድሩም ክትመርፅ ትኽእል ኢኻ ኣብዚ እንተደሊኻ ቤድሩም ባዝሩም ኣለካ ሚኒማም ኦኬ ክልተ ክትብሎ ትኽእል ኢኻ እንታይ ዓይነት ሃውስ ታይፕ እውን ክትመርፅ ትኽእል ኢኻ ኣብዚ እንታይ እዩ ዘድልየካ ሃውስ ክትብሎ ትኽእል ኢኻ ጀስት ዋላ ታውን ሆም እውን ክትብል ትኽእል ኢኻ ሶ እንታይ እዩ ዝብሎ መምህር ካሕሳይ ዩ ዶንት ሃቭ ቱ ስትረስ ዝገዛእካ ገዚእካ በታ ዓቕምኻ ዋላ እምብኡ እዮም ኳሊፋይ ዝገብሩኻ ደንሽዑ ካብኡ
اندا تمحيشكا 3 عامات 4 عامات مسكيركا اندا شتكايو كشوطو تخلخا 425 2 bedroom 2 bathroom. So thank you كحسينا بحكي صبقتي مبري. اوكي صبق تا كنقصل عينا مس شر اندا غبرنا احوات اتي نطبطات ناي كحساي اندا غبركو اذا اوكي. So نخيد قصر خلت كحساي calculate how like I get na نزي أبش نساي كنا ين تي هاي مالتي زي قصر خلت سنتا تي PMI interest principal hazard insurance property tax HOA fees please. سلازي زو مورجج انت بهالسي ብዙሕ ነገራት ዝሓዘ እዩ ሓደ ካብኣቶም PMI ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ ተባሂሉ ይፅዋዕ እዚ እንታይ እዩ 20% ዳውን ፔመንት ተለጌርካ then government ነቶም ባንኪ ጋራንቲ ይገብረሎም እሞ ካሕሳይ እንተዘይከፊልኩም ኣነ ክኸፍለኩም እየ ሪኳየርመንት ኣማሊኹም ኣቕርቡለይ ኢሉ መንግስቲ ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ ንቱ ገዛኢ መዓት ኢንሹራንስ 0.135 ገለ ምናምን ዝኣክል ኢንሹራንስ እናኽፈለ ነቶም ባንኪ ጋራንቲ ስለ ዝገብረሎም ንሳቶም ልቃሕ ይቦኻ ማለት እዩ ስለዚ እዚኣ 20% ስለ ዘይከፈልካ ምናልባት 10% ተኸፊልካ እውን 5% ተኸፊልካ እውን ዲፔንድ ልዕል ትሕት ይብል መቕፃዕቲ ኢንሹራንስ ንመይና ፍሊት ኢንሹራንስ ናይቱ ሞርጌጅ ኢንሹራንስ ትኸፍላ እያ እዚኣ ሓደ ቀፂሉ ናይቱ ልቃሕ ኣማውንት ኢንተረስት እኒኦ ን30 ዓመት ወይ ን15 ዓመት ካብኡ ቀፂሉ እውን ናይ 30 ዓመት ፕሪንሲፓል ናይቱ ኣማውንት ፕሪንሲፓሉን እኒኦ ራብዓይ ሃዛርድ ኢንሹራንስ እኒኦ ገዛ ኢንሹራንስ ክትኣትወሉ ኣለካ ሩፍ ይኹን ሓዊ ይኹን ካሊእ ይኹን ሓደ ነገር እንተገይርዎ በዓልቶም ቶም ገዛ ዝሸጡልካ ኣለዉ ቶም ለንደር በዓልቶም ኢንሹር ተዘይጌርካዮ ትሎን እውን ክውካ ይኽእሉን ስለዚ እታ ኢንሹራንስን እታ ፕሮፐርቲ ታክስን ንበይና ኣብ እስክሮው ተቐሚጣ ኣቐዲምካ ትኸፍላ እንካብኣ በብንእሽተይ እናገበሩ ናይ መንግስቲ ፕሮፐርቲ ታክስ ናይታ ቢልዲንግ እታ ሃዛርድ ኢንሹራንስ እውን ምስኣ እናገበሩ ኣቕሚጦም ምስተን ሞርጌጅ ጠቕሊሎም እቲ 7,000 ወይ 6,000 ተባሂሉ ሞርጌጅ ዝበሃል ኣሎ ናይ 600,000 ይኹን ናይ 700,000 ከም ተሃዚ ተሪኦም ዝነበርካ ናይ ባዕሉ ካልኩሌሽን ኣሎ እዚ ብሙሉእ ተኣኪቡ እዩ እዚ ሞርጌጅ ተባሂሉ ዝፅዋዕ ኣሎ ማለት እዩ 20% እንድሕር ከፊልካ እታ ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ ኣብታ ላዕሊ ዘላ ኣቮይድ ትገብራ ኣለካ ማለት እዩ ስለዚ ንሳ የለን ተተኻኢሉ ኦፍኮርስ 20% ምኽፋል ማለት ምክንያቱ PMI ትበለካ ገንዘብ ሱልካ ብጥርሑ እዩ ኣይትምለስን ኢንሹራንስ ጥራሕ እዩ ጋራንቲ ይገብረሎም ኣሎ ጋቨርንመንት ነቶም ለንደራት ስለዚ ንኣኻ ዓብዪ ፓኒሽመንት እያ እዛ ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ ስለዚ እንተኽኢልኩም ሴቭ ጌርኩም 20% ዳውን ፔመንት ክትገብሩ ከለኹም እተን ኢንተረስትን ተን ፕሪንሲፓልን ፕሮፐርቲ ኢንሹራንስ ሃዛርድ ኢንሹራንስ እዚአን ተኣኪበን ክትከፍሉ ትኽእሉ ማለት እዩ እታ ሆም ኦውነር HOA ትበሃል ሆም ኦውነርስ ኣሶሲሽን ፊ ኣብ ታውን ሃውሳት ኣሎ ኣብ ኣፓርትመንታት ኣሎ ኣብ ድሓን ዝኾነ ገዛውቲ እውን ኣሎ እቲ ናይ ገዛውቲ ዝቐለለ እዩ ፅቡቕ እዩ ምክንያቱ እቲ ገዛ ሜይንቴይን ንክትገብሮ ጓሓፍ ጌርካ ቫልዩ ንታሕቲ ንኸይወርድ እቲ ሆም ኦውነር ኣሶሲሽን ዘኽፍሎ እዩ ኣብ ታውን ሃውስ ዘሎ ሆም ኦውነር ኣሶሲሽን ኣብ ካንዶ ዘሎ ሆም ኦውነር ኣሶሲሽን እዚ ርእሲ ሕማም እዩ ዓብዪ ርእሲ ሕማም በብመዓልቲ እውን እናወሰኸ ስለ ዝኸይድ ከፊልካ ምስ ወዳእካዮስ 800 ኣብ ወርሒ HOA ክፈል እንተኢሎም ኻስ እንዴ ወኸፊለ እንዴ ወዲአዮ ኖ ሆም ኦውነር ኢንሹራንስ እኒኦ ከይትሸጦ ከዓ ዘ ሴም ቲንግ እዩ ስለዚ እዚ HOA ርእሲ ሕማም ዝኾነ ኣብ ታውን ሃውስን ኣብ ካንዶሚንየምን ገና ሰባት ገዛ ግዝኡልና እንትብሉ እንተለዉ እዚኣ ካብ 250 ንዓቕ ኣብ HOA ንድሕሪ 10 ዓመት ክንዲዚ ክትበፅሕ ትኽእል እያ እዚ ከ እንታይ እዩ እዚ HOA እዚ HOA ዶ እቶም ሆም ኦውነር
association ሰራሕተኛ ምጽዮም ነቲ ዝገዛእካዮ ገዛውቲ ኣብቲ ኤርያ ዘሎ ስዊሚንግ ፑል ተልዩ ክላብ ሃውስ ተልዩ ሳዕርን ተልዩ ኣታክልትን ተልዩ ስነው ምፅራግ እቲ ፓርኪንግ ሎት ሜይንተናንስ ምግባር ንኸፍለሎና ኢሎም ዘኽፍልኳ እዩ ሓደ ግዜ ቦርድ ነይረፍቶም ሆምኦነር ኣሶሲሽን ቀደም እዩ እቶም ሰራሕተኛ ዘምፅዎምኡ ወይ ወረቀት ለይብሎም ኮኑ ብ7 ቅርሺ የኽፍልዎም ነይሮም ነቶም ሰራሕተኛ ባዕልቶም ንኣና 15 ቅርሺ ዘኽፍሉና ሆምኦነር ኣሶሲሽን ነይሮም ዳብል ርካሽ ሰራሕተኛ ምፅዮም ንኡ ግን ዳብል ከፊሎምዎ ማለት እዩ ከፊልናዮ ኢሎም ኣፍተር ሪፖርት የምፅኡልና ማለት እዩ ፐርሰናል ከይድካ እትጥይቆ እንተለኻ ክንደይ ብሰዓት ኢኻ ትኽፈል 7 ቅርሺ ነቲ ህዝቢ ኸ 15 ቅርሺ እዞም ኤችኦኤል ዝበሃሉ ልያው እሞ ብምንም ነገር ከዓ ፋይት ጌርካ ክትማጎቶም እሞ ክተሸንፎም ዘይትኽእል እዮም ምክንያቱ ብክንደይ ከም ዝቆፅርዎ ሕጊ የብልከን ምንም ፖሊሲ የብልከን ሓንቲ ሰዓት ተወዲኣቶ 2 ሰዓት ገይሮም እውን ከኽፍሉካ ይኽእሉ እዮም እዙይ ተኣኪቡ መን ይኸፍለሎ ተንገዛውቲ ተውለሎ ይኸፍለኡ ስለዚ እንተተኻኢሉ ገዛ እምበር ታውን ሃውስን ኤችኦ ዘይብሉ ገዛ እምበር ታውን ሃውስን ካንዶሚኒየምን ብዙሕ ግዜ ኣይንመክርን ግን ከም ዓቕምኻ ግብራይ ቀጢን ዓቕምኻ መጠን ዝበሃል ምስቲ ዓቕምኻ ንእሽተይ እንድሕር ፕሪ ኣፕሩቭ ተገይራትልካ ካንዶ እንተጀመርካ ድሕሪ 2-3 ዓመት ናብ ታውን ሃውስ እንተኣትኻ ንሱ እናከረኻ ወይ ሸይጥካ ናብ ገዛ ከም ዓቕምኻ ናብ ዕብል ዝበለ ገዛ እንተኣትኻ ካብ ሱቕ ዘይሕይሽ ነገር ግን የለን ثانك يو ናይ ሓቂ ጽብቕቲ ኣሕዋት ንኣብነት እዚኣ ኣያና ዝብላ ዘሎ እንታይ ዝብለና ዘሎ እቲ ዝምኽረና ዘሎ ብዝያዳ እቲ እንታይ እቲ ብሬክ ዳውን እዚ ንህለየ እዚኣ ተቐኒታ ካልኩሌተር ትበሃል ለሰይ ነዛ ገዛ እዚኣ ንሕና ከምዚ ኣያና ዝብለ ፀንሐ 600,000 ገዛ ክንገዝእ ንሕስብ that's okay let's do 500 so down payment እንታይ እንተገርና ኢና ክንድሕን ንኽእል ዝብል ዘሎ 20% ንምንታይ ክተድሕና እዚኣ 20% ነዚኣ PMI ነዘርካ private mortgage insurance ነዚኣ ንምድሓን እዚኣ ኣብዚኣ ዘላ ነዚኣ ነድሕን ዘለና ታ 20% ትገብራ ዘለና ن30 ዓመት ንበሎ ሕጂ ኢንተረስት ሬትና 6.61 ኣሎ so property tax 1.2 ትኾን ይኽእል እዩ property tax ዋላ ብናምበርስ ክንቀይሮ ንኽእልና numbers maybe 1800 3200 በሎ 3200 thank you so 3200 property tax lo home insurance ክንደይ ይኸውን ካሳይ that's okay 1800 ተልካዮ okay 1800 ክብላ 1800 ወ okay 1800 okay PMI ኣትሪፍና ኢና ምክንያቱ 20% down payment ስለ ዝኸፍላ ማለት እዩ HO ክንደይ ንበላ እዚኣ ሃውስ እያ 40 50 ክንደይ ሃውስ 45 ተልካዮ is okay 45 other expense ፍለና ኣሎ እዚ ሜንቴናንስ ዝኾኒ ድሓን እሱ ዘይሮ ክንገብሮ ንኽእልና እዚአን እንተን ኣያይ ዝገልፀን ፀንሐ ብምሉእ ናብዚኣ ተርም ንህልዋ ኣሕዋት so እዚኣ እንድሕር 20 እንተዘይከፊልና ግን እዚኣ PMI ወይ ከዓ private mortgage insurance ኣላ ስለዚ calculate እንድሕር ጌርናያ ነዛ ጉዳይ እዚኣ ኣብዛ ሰዓት እዚኣ here you go this is monthly payment ናህና 2557 ቅርሺ ኢና ክንከፍል እዚ ግን ክብል ከሎ without property tax home insurance HOF include ኩሉ ግን almost 3000 ንከፍል ኣለና 100,000 ዳውን ፔመንት ምስገርና ኣሎ እዚ እወ thank you እዚ ከዓ ክንደይ ከም ወይ ዝብሎ ዘሎ ዳውን ፔመንት ከዓ 100,000 ሓዚያ ንህለ ዳውን ፔመንት thank you ነታ 400,000 ናልከፍል ስለዚ እዛ ገዛ እዚኣ እንድሕር ኢንተረስት ከም ወይ ዓንተቦ ዝበለና ኣያና ክንደይ ይበፅሕ ነይሩ ኢንተረስት ካሕሳ 8 ክንደይ ኢልካኒ 8.5 እንተ ትኸውን ነይራ ኸይር ኣይዋ እዛ 2977 ዘላ እንድሕር 8.5 ተትኸውን ነይራ ራእዮ 3500 almost this is a lot እታ almost 2% interest ከመይ ከይዳ ቀይራትልና ኣላ ኣሕዋት ስለዚ እንድሕር by March almost 5% ክወርድ እዩ ንብሎ እንድሕር ኣሊና ንሕና this is regular range calculate ተገርናዮ look that 2597 so it's a term أحوال this is the way it is so you don't have to 30 ዓመት تصنح دخا ወይ ኣያና ዝብሎ ጸንሐ
ولا paid off تقبرو تخلا ب10 عامات whatever ليكا this is the main source نسخة اتم بانكي 400 شحاب approved كبلو خاك خلو down payment 100 بس قبرك زي أخانة PMI تقول لا مالتي يا تبغى thank you توسخي مسناي calculating جرنا خنا متصل زلنا إمبر هل أيقونن هالشيء alright let's go تبلص أحوات إذا الشرط غيركم ذهبنا زلوا خاب تمكروا بالتعميق كنبلص قالوا زقبعنا نت بتاعتي بزي بقليل أيقونن أوكي number 3 كنكيدنا خحساي سلازي انتا يوزو زبينا زلو زغزا نحن غزسي انتا يصبينا له زي زغلو نطات preparation نغوني زغزا اخشاب نغزس انتا زيلنا لبل زين كافتو زدلينا حدا داون بيمنت يو زي داون بيمنت زي كم تزي جليس كايو زنوركا 10% ريو 5% ريو 10% ريو مست داون بيمنت كال زغفل كنتاي نينا كلوزينج كوست بهال نغرات نيو كلوزينج كوست حدا غيزه كم بروكر كا فايت غيروم كلوزينج كوست ون سخاتكم كفلوا ويلهم تي اوفر تصحفون تلو يكارهور انديهم بزح غيزه خا مكارهور ليل كان نطاتون الله مخنياتو خالوت بزي داون بيمنت بزي كلوزينج كوست تيطيقون بحرز وصلوا هاينهم ناي مركب عدلون اشتي سلالخون كلوزينج كوست بعلقا خم تخفلو خدبر يخيل مالتي زي كلوزينج كوست انتاي تتبايلو دارغا برست نغراتيو زمدب اتحاده ايتي مورجاج جاي ويكعاتو بانكر تقول له رايت لسرح لك زلون اشتي كفيا في نخوص لي اوريجينيشن في 1% في قالينا انا نمدوا اتو خالق ون زلو ناي ديسكاونت بوينت تات انترست كتقنس انت وين كون او حوس يخيل يو ناي تايتل في تاتون او حوس يو اب سلست يو دارغا زمدب قاليو كساب 3% خون يخيل يو قاليو كساب 2.5 افريج 2.5 ناي تو لون ابيلو في كتكفل لك سلازي نايزو حمشت ميتي حمشت ميتي times 2.5 انت النايو حساب بزحل بلا جنزب وخد كفليها مالتيو up to closing fee سلازي ابزي برتع negotiation بزح discussion يدليكا زو discussion زين تايو مستو لندر زو بروكر كام ساها خوينو تو بروكر مور فلتات سلالون كاوخا نبزو لندر نزو سبزي كندي اخا origination في اختافلني قاليهم نتخل تلخفلو قلمرتاتون اللويو discount fee title fee نتو title fee كم تايتلو كتماغوتو دارغا يتخلن negotiation تقبر يتخلن جن اتن داون بيمنت قديتا اين ولا 5 تخفيلكا ولا 10 تخفيلكا of course down payment زي ولو لقحون نديو بزح غيزه ديلات نيو يوم ببغيزه زموصون زخدون منغستي زوصو عدلات بزح له بتو ከተማኡ بتو زيب كودو ستوع زيب كودات ገለ እንድሕር ኮይኑ ዝህቦ ንእሽተይ ገንዘባት ኣሎ ሓገዝ ዝገብረሎ በዓል ቻፋ ገለ ምናምን ተባሂሉ ንፈርስት ታይም ሆም ባየርስ ሎወር ዝገብረሉ ኢንተረስት ገለ መልታት ኣሎ እዚ ኩሉ ሲሪየስ ዝኾነ ጠለቕ ለለ ፍልጠት ዘለዎ ንብዙሕ ዓመት ልምዲ ዘለዎ ፋይተር ብርቱዕ ተመጓቲ ፋይተር ኤጀንት የድልየካ ምስኻ ኮይኑ እታ ገዛ አንደር ኮንትራት መስኣቶት እቲ ዲስካውንት እንታይ ከም ዘሎ እቲ ኦሪጂኔሽን ፊ እታ ኢንተረስት ብዙሕ ንኽማጎተልካ ሲሪየስ ዝኾነ ኤጀንት የድልየካ ንሱ ጥራሕ እውን ኣይኮነን ባይ ዘ ወይ ቱ ኔጎሽዬሽን ኤቭሪዌር እዩ ኣቐዲምና እንታይ ኢና ኔጎሽዬት ንገብር ሄይ ለማዓልቲ ጃንዋሪ 4 እንድሕር ኮይኑ ጃንዋሪ 30 እንድሕር ትዕፆ እንተኮይና እታ ገዛ እንካብ ህዚ ክሳብ ጃንዋሪ 30 ኢንተረስት እንተወሪዱ ንህዚ ኢላ ክግበሮ 6.6 ንዘን ዝመፃ ኣለዋ 20 ገለን መዓልቲ ከም ገለ ኢሉ ኢንተረስት ተወሪዱ
بقى انترست بتاز وردت انترست نختفني قال تولي إلى أنا كل جزء مساعتهم كم ما قلت بقى سلوعد وال أي فتوون ديوم أي فتوون وأجن قديتا أي نمسالي كاستمر تصدر كاخلو ناخا ساتهم تصدرون كاستمر الله بأنا يبحق تماقاتي كاستمر تماقاتي ايجنت سيريس لغنا بروكر نهد اللي يقولوا هو سنت هوين ما حنتي بوينت نيشتو تيون نتر عسر تغلتن توسيغنا اللون اللي يحفلنا كم زي المسألة ايجنت اللي ويلهم ريفرال بعلو نلفتو وسبنا وخايم سدو نمتاي شمج الرشا تكاراخر تو جزا اي الفولتو انفورميشن تعمل حدي ابانا يديبند القبر له اب بروكر سلازي زي بروكر سيريس دخونه كركر غيرو at end of the month closing تخوينا 6 ندحر كوينا the interest in the next 20 days then بتال تحتت نخونا سيريس لخونا كركر سلن نقبر إذا down payment تا closing cost بزح نكارا خرلا إتا down payment جن بزيرو ون اللوي جنت مورجيو هاي يخون الله مالتي ب 5% ون تقبر تخيلها تقبر يدخل المالية يكون نسو conventional loan تركب لها مالتي ب 3.5 ون FHA ناي منجستي كتركب تخيلها 20% down payment اللي إقوا كابلي مجزاء بسلسلة 5% مجزاء سلالة حيش كل عينة لونات سلالة نزي سيريس كوينا كنكار خرركم كنما قدركم تمخري بدن بجرنا نخنوكم كندي جنزل علىكم كمي غيركم تطفوا ويلنا سيريس كوينا تن فاينانشالكم تبزح تعبيت أجم زلنا حبشان تأي كندي جنزل الله خان تطوله أي نجركاي وأزي كون على خيله إيه نجرني كندي لك أكاونت خاص كندي لك لمت تشيك كنتاي لك زيادة خبرك الله تقلك الله مور داون بيمنت غيرك الله زحشتيا نتو خالي كم قال غيرك همزي نخد غوري لنا مخر نخنوم قلت خوينوم انت قريومنا تو داون بيمنت يكون خندي داون بيمنت غورهم زلهم تو ناي لقح نايلون عيناتات كله استفالاله نخنما غوتلهم اتا داون بيمنتن اتا كلوزينج كوستن سيريس كوينا زيات حشكا لنا نخنما خرم اقدمهم زغورو زغجت ذا نت سلسته اي تقميطاني ثانك يو رايوا اتي كل شع تمكرو زلون اتي تمكرو زلو خانت زرخبو تمكرو زلو لندر مالت اتا بانكي بروسس قبل كامالتي واحد اتي نتي لون زمصالكات اوفيسر مالتي رايوا هجي اذا لعلي 1% لا اتا اوريجينيشن في تبل نعا 3% دحر كخفلك خيرنا 1% دحر داون جيرو كان حمش سيمي شحسي كندي شحسي كم تقبل زلها فلطو حاده إذا discount point بزلاون عباي ترقم يزلو it's a lot هذا رأيو اتي contingency زبولو كحساي contingency بحال اتي interest rate كابزي علات زي اندحر ورا 0.12 ورا داون اندحر كينو ابت calculation تريكم كندي عبي ديفر اما ايتها شحات خاصة تقبر واحد so نزي contingency زقبر عبروكورس درجة وحداتهم አይፈትዋን ተም ለንደርስ ካኸም ወያ ዝበላ ግን ኩሉ ሻዕ እቲ ኮኔክሽን እቲ ዝምድና እቲ ካሕሳይ ሒዝዎም ዘሎ ለንደር ወይ ከዓ እቶም ባንክ ዝቡ ኣዘ ፋሚሊ እዮም ድሕር ከም ፋሚሊ ትሪት ጋበሩ ብዙሕ ካስተመር እዮም ፀሉ ስለ ዘሎ ንሱ ከዓ ነታ ኮንተንጀንሲ ኣትዋሎ ማለት እዚ ዓባይ ብልጫ ኣሕዋት ብጣዕሚ ናይ 30 መዓልቲ ወይ ናይ 45 መዓልቲ ክሎዚንግ ድሕር ኣለካ ኮይኑሲ ኣብ ውሽጢ 45 መዓልቲ ናይ ኢንተረስት ሬት ኣፕ ኤንድ ዳውን ኣሎ ኩሉ ሻዕ ስለዚ ዳውን ምስ ኮነት كيد كان عاها لاك تقبره سو انت العلا تلعب እንደገና ካልኣይ ዳውን ድሕር ኮይና ከዓ ሜቢ ሊሚት ህልዎም ሆነ አይ ዶንት ኖ ካሕሳይ ከብርሃልና ኢዳ ክልተ ግዜ ኢኻ ሰለስተ ግዜ ዕድል ትውሃብ ላክ ትገብራ ሶ እዚኣታ ዓባይ ጠቕሚያ ኣሕዋት ፕሊስ ዶንት ሚስ the opportunity እዚ ብዚ ንምሁሮ ዘለና ለማዓንቲ ኣሕዋት ዋላ ካልእ ስቴት ክትህሉ ትኽእሉ ሜቢ አይ ዶንት ኖ ካሕሳይ ካብ out of state license ፍቆደ ዲያ ፍቆደን ባዕሉ ከብርሃልና መጨረሻ ግን እቲ ነጥቢ ሕዝቦ እንታይ ክትገብር ትኽእል እቲ ዲስካውንት ፖይንት ኣይመስል እቲ percent of origination fee እንታይ ይመስል እንደገና ካ contingency እዚ እንድሕር ኮይኑ ኢንተረስት ካ እዚ ክኸውን ዝብል ክትመሃርዎ ደስ ይብለኒ ምናልባት ካሕሳይ ኣብ ዝምላእ ተሊካ ናብ ቅድሚ ናብ ቁፅሪ 4 ምኻድና ክልተ ሕቶ ኣብሪህል ሓይተ ነይረ ንሳሲ ናይ ብሓቂ ሲሪየስ እያ
it doesn't mean أنا خون يبلين بروكرهم هعلتهم بروكرات اللوم كم تفلتوا بيزنس كارد حيزو تا خلاص فتنا وديو بيزنس كارد حيزو فقالوا جزاوتي بيزنس كارد نادر يزخيد بروكر كله كل صراحة يسرح مالته يكونه لو يرتن قصر انتهينا نقصر بتانا تا سبيشاليست بزح لمد زلو بزح عقم زلو بزح فلتت زلو اي نسو طرحون يكونن بزح كاستمر انتلي يكون زحش ديل يكون بزح نغرات فلتت تركب لها كل جزء مالتي every day سلازي 15 عامت فول تايم كالي اسرح لبها اللي ولو زي كانسا اطو زبل بروكرن ابتي ابر تايم سرح اتخو ابتي ناوزي وصخو كم زي يبلكو مستحده كامباني خيده نيره نابتا حدا كامبانون لويت نيره እናበለ ብጣዕሚ ንእሽተይ ውሕዳት ገዛውቲ ዝሸይጥ ብሮከርን ፍልጠቱ ዝተፈላለየ ስለዝኾነ ሓደራኹም ኣብ ዘለኹምዎ ኣሊኢኹም እዚያ ንኸይትርስዕዋ ማንም ገዛኢ ዝበሃል ገና መጀመርያ ኢንተረስት ላክ እንትትገብሩ ንቱ ለንደር እንተወሪዱ ዘ ኔክስት 30 days ክሻብ ዝዓፅብ እንተወሪዱ ብታል ወረድታ ክትበኒ ዲኻ እንተኢልኩሞም ኖ እንተኢሎምኹም ደን እቶም ዝህቡኹም ምስቱ ዘሎ ብሮከርኩም እውን ኮይንኩም እቶም ዝህቡኹም ንሕና ክንወኩም ኢና ኢንፎርሜሽን ኩሎም ከም ሞጎትካ እዩ ከም ኣግሬሲቭሊ ፍልጠትካ ስለዝኾነ እዚያ ማንም ሰብ ክገብራ ኣለዎ ኢልና ንገብራ ምኽሪ እያ ካልእ ተወሳኺ የብለይን ብዚያ ግን ማንም ሰብ ዛ ኢንተረስት ማለት እንተወሪዳ ክነውርደልካ ኢና ልብል ውዕሊ መጀመርያ ምግባር ቅድሚ ኩሉ ከምታ ልበልካ እያ ብጣዕሚ ብዙሕ ገንዘብ ን30 ዓመት እንትኸውን ተሎ ሂውጅ ኣማውንት ኦፍ ማኒ ምዃኑ ፈሊጦምስ ምስ ካልኦት ብሮከራት እንትኾኑ እውን ምኽሪ ንኽንቦም ደው ኢሎም ላክ ክገብርሎም ዝኽእሉ ለንደራት ኢንፎርሜሽን ምእንቲ ክንቦም ሞጎት ስለዝኾነ ክንከራኸረሎም ደን ክድውልና ብጣዕሚ ንፅበእ ኢና ምክንያቱ ናታቶም ሳክሰስ ንሎንግ ተርም ናይቲ ህዝብና ናይቲ ሓበሻ ናይ ኩሉ ሳክሰስ ስለዝኾነ ብዓብዪ ነገር ኢና ንሪኦ ጥቦቲ ቴንክ ዩ ንኣብነት ረኣይዋ እዚኣ ኣሕዋት ብ5% ሞርጌጅ ካንስኻ 2567 ኣሎ እዛ ኣያና ዝብለና ዘሎ ሎማ ዓንቲ እታ ኮንተንጀስ እንድሕር እቲናያ ኢን ሜን ታይም እታ ኢንተረስት ሳምዋር 4.5 እንተኮይና ረኣይዋ 0.5 የቀንስ እጅ እዚኣ ኣሕዋት ረኣይዋ እዛ ፔይመንተይ ክንደይ ትቕየር ወይ እውን ንሎንግ ተርም እንድሕር ኮይና ሎንግ ተርም ኣብ 30 ዓመት እንድሕር ክንደይ ኢንተረስት ክኸፍል ኣነ ኣብ 30 ዓመት ካ እዚኣ ሕዝዋ እዛ ቁፅሪ እዚኣ 373,000 ሕዝዋ ኣብ 30 ዓመት ወርሓዊ ፔይመንትኹም ከዓ 2,567 ሕዝዋ ኣብ ሎንግ ተርም ከዓ 373.020 ሕዝዋ 0.5 እንድሕር ቀይራ ኣነ ኸይደያ I'll show you this how it differs right 2,447 ክንደይ ቼንጅ ጌርካ ኣለካ ኣብዚ ልዕሊ 100 ቅርሺ ኣብ ናይ ቶታል ኢንተረስት ካርያ 329 373 ነይራ እዚኣ almost like ናይ 50,000 ይኸውን ፍልልይ ሴፍ ትገብር ኣላ ሶ ኣብዚኣ ኻ ናይ 100 ገለን ሽሕ sorry ናይ 100 ገለን ቅርሺ ወርሓዊ ካ ሴፍ ትገብር ኣላ እዛ 100 ገለን ቅርሺ ኣብዚኣ ብሰንኪ እዚኣ ምቕያርካ ሴፍ ጌርካ እንድሕር ኣለኻ that's a big one عباي مسج يا ذا مسج زي أحوات بشلتنت كتر زي جباعة thank you كاسينو ناب قصري 4 كنكيد ስለዚህ هذا one it's all about pennies and dimes in you yes how can I save money you to عبي نطوي just you to ገዛህን ገዝስ መኪና ንክትገዝእ ክንደይ ማዕልቲ ዲኻ ኸርተት ስለዚ ገዛ ንክንገዝእ ገሊኡ 5 ወርሒ ልውድእ ኣሎ ገሊኡ 4 ወርሒ ልውድእ ኣሎ ገሊኡ እውን 30 ማዕልቲ ገሊኡ ነብሶምን ውሽጢ ዝረክብ ኣሎ ትምርካዊ ጥራሕ እውን እንተይኮነ ምስኡ እዚ ኩሉ ኔጎሽሽን ኣግሬሲቭሊ ጠለቕ ዝበለ ፍልጠት ንክህልወካ ተይለብልካ እውን ስቲል ትክክል ፍልጠት ኣለዎ ኤጀንት ሒዝካ ንኽትቃለስ እዚ ዘድሊ ኢንፎርሜሽን እዚ ተዘርጊሑ ዘሎ ኢንፎርሜሽን ጠለቕለለ ፍልጠት ክህልወካ ፅቡቕ እዩ እቶም ለንደራት እቶም ዝሐሽ ንኣቶም ዝገብርሉ ገንዘብ እዮም እኮ ዝገብሩ እቶም ሸየጥቲ the same thing ንባዕልቶም ብሮከር ኣለዎም
ገዛ እንድሕር ኮይንካ እቱ ዝሕግዘካ ዘሎ ሰብ ንክሸይጥ እንዲሉ ደሊ at the same time ፋይት ንክገብረልካ እውን ብዙሕ ክትቃለሰለካ ስለዚ እቱ ዓይነት ናይ ሞርጌጅ ናይ ልቕሕ ዓይነታትስ እንታይ እዩ ዘን ልቕሓት ክንደይ ዓይነት ልቕሕ እየን ዘለዋ ብዙሕ ዓይነት ልቕሕ እኒኦ ናይ ቪኤ ንሚሊታሪ ዝኸውን ማለት እዩ ኮንቨንሽናል ሞስትሊ ፅቡቅ ክሬዲት ስኮር ንዘለዎም ፅቡቅ ዳውን ፔመንት እውን ንዝገብሩ ማለት እዩ እንካብ 5% ንዓቃብ ንዝገብሩ ጃምቦሎን እዚ እውን ኤክሰለንት ክሬዲት ዓብይ ገዛ ሞር ኤክስፐንሲቭ ገዛውቲ ንዝገዝኡ ዝጠቅም ማለት እዩ ካልእ እውን ገቨርንመንት ባክ ኣፕ ሎን ወይ ከዓ ኤፍኤችኤን ንብሎ እውን እዚ ቱ ዝተሓተ ዳውን ፔመንት ሒዝካ ተኣትዎ እዩ ንዚ ሜይቢ 0% እውን ሒዝካ ተኣትዎ ልቃሕ እዩ ንምንታይ እዚ ናይ መንግስቲ ናይ መንግስቲ ኣይኮነስ መንግስቲ ጋራንቲ ይገብረሎም ንተን ልቃሕ ንክትከፍለን ከምቲ ዓንተለልናያ እታ ኤፍኤችኤ እታ ፒኤምኣይ ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ ኣብዚ ኢኻ ትኽፈል ኣለኻ ኣብ ኢኻ ዘኽፍሉኻ ዘለው ኢንዳይሬክትሊ ንክትገዝእ ትኽእል ዋላ ክሬዲትካ ፋይኮ ስኮርካ 6.20 ገለ እንተኾነ ንክትገዝእ ትኽእል ኢኻ ምክንያቱም ኮንቨንሽናል ሎ ይፈቅደልካ ፅቡቅ ክሬዲት ገለ ክህልወካ ኣለዎ እንካብ ምግዛእ ኣይተርፍን ግን እቲ ሞርጌጅካ ሃይ ይኸውን ኣሎ ንምንታይ ለስ ዳውን ፔመንት ወይ ከዓ ዚሮ ዳውን ፔመንት እውን ጌርካ ክትገዝኦ ስለ ትኽእል ኤፍኤችኤሎን መብዛሕትኡ ኣብ ሓበሻና ዳርጋ ዝተለመደ እዩ እታ ፒኤምኣይ መዓዝ ትወፅእ እንተኢልና ኢኩዊቲ 20% ምስ ወሰኸ እንተወሲኹ ትገዛ ወይ ከዓ አንሻዒታ እውን ምክሪ ናይ ኤጀንት እያ ተድልየካ ገዛ ናይ ዘእተኻዮ ገንዘብን እቱ ሴቭ ዝገበርካዮ ኢኩዊቲ ኣብቲ ገዛኻ ዘሎ ንሪኡ ካብ 20% ተኮይኑ ኣብ 2 ዓመት ክኸውን ይኽእል ኤክስትራ ወሲኽካ እውን ኣብ 3 ዓመት ክትከፍሎ እውን ትኽእል 20% ኢኩዊቲ ክትገብሮ ትኽእል አንሻዒቱ እታ ኤፍኤችኤ እታ ፒኤምኣይ ፕሪሚየም ሞርጌጅ ኢንሹራንስ አንሻዒቱ ክትወፅእ ትኽእል እያ ጀነራል ግን ድሕሪ 5 ዓመት ፅቡቅ እናሃበርካ ምስ ፀናሕካ እያ ክተውፅኣ ትኽእል ፊክስ ሬት እውን ዝበሃል እኒኦ እዚ ንሓፂር ግዜ ትወስዶ ሬት እዩ ንድሕሪ 2 ዓመት ኮሪድ እዩ ኢልካ እንድሕር ትፅበ ኮይንካ ቱ ኢንተረስት ክሳብ አንሻዒቱ ፊክስ ሬት ትወስድ ንእሽተይ ትሕት ዝበለ እዩ ምናልባት አንሻዒቱ ሪፋይናንስ ተለጌርካዮ ግን ንላዕሊ ስለልቁለል ብዙሕ ግዜ ይንመክርን ግን ኣጃስትድ ኣሎ ፊክስ ሬት ኣሎ ኤፍኤች ኣሎ ጃምቦ ኣሎ ኮንቨንሽናል ኣሎ ቪኤ ኣሎ ቪኤ ሚሊታሪ ንዝኾነ ዚሮ ዳውን ፔመንት ገይሩ ኢንተረስት እውን ሎው ዝውሃቦ ፅቡቅ ዕድል እዩ ኦንሊ ንሚሊታሪ እዩ ዝኸውን ስለዚ ናይተን ልቕሓት ዓይነት ኣብዚ እኒዋ ተቀዳዲምና ገንዘብካ ክንደይ ኣሎ ኢልና ጠይቕና እንተስ ቪኤ እንተስ ኮንቨንሽናል እንተስ ፊክስ ሬት ጠለቅ ዝበለ ፍልጠት ምክርን ንቦም እታ ገዛ ኣንደር ኮንትራት ምስ ኣተወት ኣብዛ ግዜ እያ ብርቱዕ ቃልሲ ጌርና ላክ ንገብረቱ ኢንተረስት ያ ፐርፌክት ታንክ ዩ ካሕሳይ ናይ ብሓቂ ደስ ይብል ሶ ኣሕዋት እተን ሎን እዩ ዝምህረና ዘሎ እተን ሎን ክህባኻ ወይ ከዓ በቲ ዓይነታት ሎን እዩ ዝምህረና ዘሎ እተን ከድካሲ ሎን ካብ ባንክ ዝቡኻ እዚ ከዓ ከምወዮ ዝብሎ ዘሎ ዲፔንድ ናትካ እንታይ እዩ ዓቕምኻ ካብ ኩሉ ነገራትካ እዩ ቸክ ትገብር ለሚሸርት እዩ ጋይስ ኣብዚ እውን ኣለዋኹም ትሕር ኢኹሞ ኒውስ ዴይሊ እዘን ዝገልፀን ዘበለ ካሕሳይ እዚአንን ብምሉእ ንኣብነት ያ እዚ ኣርም ኤፍኤችኤ ብለና ፀኒሑ ኣርም ኣሎ እዚ ናይ ኮመርሻል ድሓር ቀሲሉ ክምህረ ናይ ቪኤ ብለ ነይሩ ናይ ሚሊታሪ እዩ ጃምቦ እብለና ፀኒሑ እዚ ከዓ ካብ ኣይ ቲንክ 750,000 ንላዕሊ ዝኾን ዘሎ ሓሳይ ካብኡታን ንላዕሊ እንድሕር ትገዝእ ኮንካ ገዛ ናይ 15 ዓመት ኣሎ ከምኡ ዝበሎ ፊክስድ ይርስ እዚ ከዓ ናይ ኮንቨንሽናል ማለት እዩ 15 ሕጂ this is the main important ሕዋት እዚ ኣበይ ኢኻሲ ብጣዕሚ ዝህበና ዘሎ ያና ኣበይ ኢኻ ንስኻ እንድሕር ትትገዝእ ዘለኻ ገዛ ካብ 750 ዲ ኣይደነ ትቁፅር ሕጂ ምናልባት ካሕሳይ እንተዘኪርዎ እምበር ካብኡ ንላዕሊ እንድሕር ኮይኑ ፈቲኻ ፀሊኻ ኣብ ጃምቦሎ ክንኡ ግን ኣብዚ ዓይነታት ሎናት ኢኻ እዩ ዝብለና ዘሎ ታንክ ዩ ካሕሳይ ናይ ብሓቂ ፅብቕቲ ኦኬ ኣሕዋት
لعل السمانية سبات اللي خلوا معنتي I'm so happy share قبروا زي كله it's very important topic زي so share نحرجرنا نبزح كحلف له بزح سبك أكم مهارة اللي خلوا نزي تمسرتنا هنا حساب زخانة صبوا قصة حمشت كحساي انت ايتي get pre-approved for mortgage what do we need to get pre-approved كلنا قد زخانة مس مجمرنا انت إذا دوكمنت بانك 6 حساب كندزي ابروف كنبل كان خلينا قبلنا مالتي انت إذا لينا تروح حتى تابو حمشه so نمذكرن خقل لي كلن كلتا الى ايه وصدن 2 years tax return 2 months bank statement 2 pay stub 2 W2 تقراري ممزين امصلنا يمزلو بري ابروفال نخوها دحري እቲ ክሬዲት ካርድ ፑል ይገብርዎ እቲ ዕዳኻ ለለካ ደት ብምሉኡ የውፅዎ 3-4 ክሬዲት ካርድታት እኒካ ገሊኡ 5000 ገሊኡ 4000 ገሊኡ 3000 ናይ መኪና ሓዳስ መኪና ስኩያ ገለ ገዚእኻ 80000 ደት እኒካ ካብ ዓቕምኻ ንዓቐብ ማለት እዩ 80000 መኪና ገዛ ይግዛእ እምበር 80000 መኪና ይግዛእን ግን تو زلوا حواشنا وددر للا زلوا وددرات نشتي قرو مسنبلن ديو تدنقص إخا جنا حدث ماكينة قالوا يوم قال اختراق اللغة بقى أي زيوم كو بقى جزاي جزء ليلنا إحنا هنا أخل أنا تصفنا نشتي كورس نمنتاي تعيد خاص معاتي خون الله سلزي تكرر كابول مسجورو إذا نخلت عامت تاكس ريتن نخلت عامت بانك نخلت ورحي بانك ستيتمنت كلتا باي ستاب إذن كلن مسرائيو كندزي وجهنيكا هذه إنكامكا كندزي أنيوا إذن إنكامكا أبسلست يخفلون اللو حالنا مرقج تغفل الله 3,000 مرقج ندحر كوينا كندو 3,000 قال الغونون نمقري نمزنانيا نفيكيشن نناي قلعو تمرتيت قال يدليكا مالتي أناظر 3,000 هون نريبير مكينة نكرر كارد بلات بوملو نخفل ني ناي مكينة زخفل نريبير نإنشورانس زيات بوملو يدليكا مالتي سلازي 3,000 نخفلو نغتكفل مورجج دارقا كلوزتو 9,000 وي 8,000 تتحاتس نايتو مورجج 2.5 زأكل كل وكالو يلوم نخصنعو إزين بومل أن ريوم يوم ديترماين زقوروه فايكوس كركاون كاوش ديشتا 220 كخون اللو نساون FH لوني خاطوس ست خلمبر إتي conventional تخوينو still to interest إتي فايكوس كركا لعل كبل اللو سلازي إزين مصر أيو كاب كندزي كشاب كندزي ترح خاخت جزء تخلي لهم نابانا بري أبروفال صحيفهم يسدلنا هذه سلالته هالونا يكونن نحنا رأيبلنا ناشو ديشتميت الشيح جزاك زليتل أتحاول حرقلت 3 عامات كعادة موز كوسخ مسبلغت جزاسي تخيل كان حمش تميت الشيح أنت جزاك خاخ هذه أنا أشتري على غاري بير جيركا كاش نحر اللي كوا نشتري وجهات وصيخة بينت جيركا جل جيركا رجل ولت جزاء بعد عند حسعري خيا جن بنشتري ناجركا إكويت تصل كايا نحوارو إكويت بيلد مسجرلكا إقص يخانسو نا بيزنس نفتحلالف نقص الولات بعقمها ناجركا جن إكسترا حدا مئتي كلتا مئتي نبتي إسكرو تيكونس نبتي إنترست اللو تيكونس نبتو مورجج كإسكرو حدا مئتي إكسترا نتوسيق كله بعلو أب 3 عامات كود ألقبو أو 23 عامات كود يخيليو سلازيس إكسترا جنزب نأتها نقص الولات جزائلنا كله يزح حسابات مخرطات نهبنا نوعلتنا مسالي لايف قال مسالي غيرناون غزاوتنا بدنبي أنا كم نايشو منتا متشحي نبرن أو ناي 1 مليون كوين نبرن نمتاي عقمي فلت إلناون مسالي تات ناقرنا نوعلتناون ممهار ناقرنا كنا ردهم نمكرنا سلازي إتن بري أبورفال نختركب إتا لقاح كتو هبكا زياتن كتمال ألكا زي سلالي مال أخا كالي أخي انتا خد قبر تغل
then نزي ودخ نزي نو تو مخري خلينا حجز نخل زين يقولون حدا سيلف امبلوي لغنا اوبر درايفر زياتن يقولون 2 years tax return كهلو يجن ወይ 800 ሽሕነት ወይ 10 ሽሕነት ገይሩ ይመልእዋ ለኸውን ተዘይሎ 15000 ክኸፍል እዩ ዓመት ስለዚህ ንኣቶም ከንታይ ኦፕሽን ኣለና ነዚህም በኣርቱ ፈላጥ ኢንፎርሜሽን ዘለዎ ኤጀንት ዘልየካ ባንክ ስቴትመንት ጥራሕ ሪኦም ዝህቡና ልቃሕ እውን ኣለዉ ታክስ ሪተርንኻ ንእሽቶ እዩ ኣብ ባንክ ዘለዋ ገንዘብ ውሕዳት ክኾና ይኽእላ تليكون هون بزح جنزاو تكفل يدخل anyways pay stub يبل كان مغنياتو business إنيكا over driver يها إنتاي كان قبر نخل أو بزو هذي إيوان برجس كم لندورون دي لوسن نو إنا بزح لندرات سرج الناقرنا مستيني جمر مستيني جمر أما ترشان أبزح هشة نأتو سلازي أبزو هذي إيوان بفلاي إنتاي عدل الله بانك ستيتمنت طرح يريونا حدا عمت تتوصل لخان تتأتوا لخان كله يريوه أبت بانك اللي تعرف الله جنزة من ترين تلو با سبزي صبح أوازات أيو لو تسأل الله بانك ستيتمنتون ترانا أيو دحان جنزة إنكام يقبر الله لهم بقو كواليفاي لجورون اللونا سلزي زي أو بزحات سبات يركبنتي إنفورميشن بتعمل لا أيو نودو هندون كم طعن توزبلنا أيو تو تاكس ريترن كين مساميت من جواركم مخرج طرح نخنوكم برجس مهارات بناتو بعلم مرداس بلنديهم كافتو لمدغن نري لنا كوتهم لندرس تايكم زللي نري لنا هنا تمرتي سلا لخر كاطرح يكونن تعلاقات ترخبوا لها براكتيس تغوروا لها سلا لهونه بانك ستيتمنت حيزكم تمصو ناي حدا عمت دحري لندرات نوري امون بري ابروفال كوخم سلا لخلو بزين طرح ساتن ينمون ساتن يبليلنا ططو كنبليلنا كال اون مساء حوس لبلا ورقت ليولو باسبورت حيزو لقح خركب يخلو كريديتون يولن انكامون يولن سلازي غزا غزي يخلو هو كغزي يخلي سنت انتاي ناي فورينرز زبحال لون لقحلو نسو ولا ورقيت يهلخا ولا انكم يهلخا ولا يهلخا طرح هاير داون بيمنت تقبر كندي سو فار كسابز انا الفرقو 35% داون بيمنت اندحر غيرو هذه تبانكي لقحيهم زي ناي قلي لقحي ناي منغستي او اياتن معناتو ريسك للو ايفتن منغستي بزحون داون بيمنت زلو نا كونفنشنال كيد يزلو سلازي تن ناي قلي بانكتات زلوا 35% داون بيمنت زغورو انك عدي بزغلو ناي سدت ناي صقم ناي شجر تباريروم ناو زعد زاتو 35% داون بيمنت غيروم 65% لقح توهيوم قسنا ولو ريفاينانس نخغورلو زخولو مغدي سلالله كالي اوبشن ون كم زلنا سب كله هرصعي ولي بوينت مسيخا اتوقع حساي سو تم برايفت بانك نبل كلنا لايك كونفكشنال بانك عينت مالت هجيتي 35% اندحر ورقه زي بقولوا ناي سرح ورقه هدوم مهجنا 5 عامس ناي سرح ورقه زلوم على زي تقبلوهم سو انكم سورس انكم كاي حاتوتو اندحر لون هوم زالو خوينم از انفستر ديوم زحسبوم زلو ولاس كمزي فيرست هوم باير يوم زحسبوم كاب مارس كم ايزي اسكي او قرب كتب رحنا داس بلان التمكره هاب تعمل زلينا ثانك يو ناي انفستر لهم ديوم زصوعو اتوم بانكي لوز لغورو ነገር የለ اوكي እቱ ገዛኢ ግን እቱ ኢንተረስቱ ሃይሪ ከምዙ ናይ ኤፍኤችኤ ሎን 5.6 ወይ ገለሉ ወሃበካ ይኮነን ንእሽተይ ሃይሪ ብውሕድ ዳርጋ ናይ 2 ንእሽተይ ሃይሪ ስለዚ ንኢንቨስት ንኽትነብረሉ ኢሎም ድዮም ዝውኻ ዘለው the point is እቱ ባንኪ
لوز الجورو نجار حنت نجار يلن 35% داون بيمنت دحر غير كالكو اي كفل انت الكا تا يغبر تاغزا وستا بقى تاغزا موساديا سلازي لوز يغورو اي يغورون ناخا كحجزك يخل دو ابسولوتلي حدا دحر خلت 3-4 عامت ورقت كام سرقك ناي سرح ورقت كا يكون سرح مس جمركا كريدت كا بيلد غيركا ريفاينانس كتغورو تخيلها نزا هذه وان ግን ገዛ ትልክ አለ ኢንቨስትመንት ያዚያውን ምክንያቱ ንሳያ ገዛኻ ክትነብረላ ኢኻ ንኢንቨስትመንት ኢልካ ክትገዛ ኣለኻ እቶም ዝቡ ዘለዉ ንሽተይ ፍልይ ዝበሉ ባንኪ እዮም ኩሎም ባንኪ ኣይኮኑን ውሕዳት ባንኪ እዮም ስለዚ ንቢዝነስ ኢንቨስትመንት ኢሎም እዮም ዝውኻ ዘለዉ ፅቡቕ ነገር እንታይ እዩ ቅድም ኢሎ ይነበረን ህዚ ዝመፅእ ዘሎ ነገር እዩ ስለዚ ካሽ ሒዙ ክሻብ ዝመፅእ እንታይ መንግስት ክሕግ ኣለዎ እዩ ናይ ኣሜሪካ ክንድዚ ዶላር ሒዝኩም ለና እንተ ኣቲኹም ናይ ስራሕ ወረቀት ወዲያው ንበኩም ኢሎም ንበዓል ካናዳ ይኹን ንብሓውፁ ሓድታት ከምኡ ዓይነት ናይ ኢሚግሬሽን ኬዛት ኣለዎም እዩ ምክንያቱ ኢንቨስት ክትግብር መንግስቲ ብጣዕሚ እዩ ዝደልየካ the only thing check ዝገብሩ እንታይ እዩ ካበይ መፅየነ ባንኪ ድየን እኒዋ ካብ ባንኪ ናብ ባንኪ ከም ዝተሓላለፋ ጥራሕ ክፈልጡ ኣለዎም ካሽ ክኸውን የብሉን ግን ናይ ኢንቨስትመንት ሎን ኩለን ባንኪ ተይኮና ውሕዳት ባንኪ ዝወኡ ፅቡቕ ዲል ኣሎ ጋራንቲ እኒኦን እዩ 65% ሞርገጅ ተይፈትካ ክትከፍል ኢኻ ተለይከፊልካ ክወስድዋ እዮም 35% ማለት መዓት ገንዘብ እዩ ስለዚ ታጥቕሚ ስለሌላቶም ክሬዲት ይኹን ካልእ ይኹን ስራሕ ይኹን ኢንካም ይኹን ዘይብሎም ሰባት ብ35% ዳውን ፔመንት ሂቦም ገዛ ክገዝኡ ከም ዝኽእሉ ካብ ልምዲ ጎሓት ምሸት ንገብሮ ኣለና ኢና ስለዚ ይከኣል እዩ ثانك يو كليرد ካልእ ምስ ኣተኣሰር ብዙሕ ኣብቲ ላይን ሕተታ ኣነ ሕቶ ለሰይ ኣብ እስራኤል ዘለዉ ሰባት ብዙሕ ተሸግረ ሓውለና ኣብ እስራኤል ኮይኖም ክሳብ እዛ ጥቕሚ እዚኣ ክረኽባ ክእሉ ኣተሓሳይ ኣብ እስራኤል ኮይኖም ንሳቶም ኣዝ ኢንቨስተር ኮይኖም 35 ዋላ 50% ኮይኖም ኣብዚ ናቶም ወኪል ዘይብሎም ኮይኖም ስሞም ሓዎም ዲ ቤተሰቦም ከንደይ ዱዳ ካብ ተመክሮኻ እንድሕር በፂሕካ ምናልባት ኣነ ኣውት ኦፍ ዘ ካንትሪ ዘጋጠመኒ ክስታይ የለን መሊስና ነቶም ለንደራት ሄይ ኣውዚ ክህልው ዘለዎም ወይ ሰው ኮይኖም ክገዝኡ ይኽእሉ ኢልና ኢንፎርሜሽን ጠይቕና ንዝመፅሎ ግዜ ሒዛ ዝኽእለ እምበር ሙሉእ ብሙሉእ እርግፀኛ ዘይኮነ ኢንፎርሜሽን ምንም ዓይነት ክንተሓላለፍ ስለለይ ንኽእል በኣ ስለለይ ስራሕ ኩላ እቲ ያ ሰርሐላ ኣለኹ እየ ኩሉ ግዜ መዓት ህዝብና መዓት ሓበሻ እኒና እንደውም ብጣዕሚ ኢኻ ትኮርዕ መዓት ዶላር ክዓዲ ሒዞም መፅኦም ኣውዚ ንደቆም ይኹን ንባዕልቶም ኢንቨስት እንትገብሩ እንተለዉ ብጣዕሚ ኢኻ ትኮርዕ ደስ እዩ ዝብለካ ስለዚ ኩሉ ግዜ ንሰርሐላ ዘለና ኢና እታ ኣውት ኦፍ ዘ ካንትሪ ኮይኖም ግን ክሻበ ዘይፈለጥኩ ዋይ ክፅሕፋ እየ ዝመፅሎ ሰሙን መልሲ ከምፅ እየ ዊኒዳ እሳ ምስቶም ለንደርካ ንደልያ ኢና ዘይሕተ እዚኣ ብዙሓት ኣለዉ ብዝያዳ ኣብ እስራኤል ኮይኖም ከዋፍርዎ ዝደልዩ እቲ ገንዘብ ኣይነው ኣሎ እቲ እንታይ ኢና ንምህር ክንምህር ከለና ብሓበሻ ኤዱኬሽን ከም ግሩፕ ኮንኩም ኣብዚ ቲኤልኤል ሰ ክትፈጥሩ ትኽእሉ ኢኹም ኤኣይቲኤን ዝበሃል ኣሎ ናይ ናን ሲቲዘን ሶሻል ሴኩሪቲ ከተውፅኡ ትኽእሉ ኢኹም ኣብኡ ኮይኖም ምስ ኣብዚ ግሩፕ ዘለዉ ኣዝ ኤልኤልሲ ክሬት ገይሮም እዞም ኣብዚ ዘለዉ ጋረንተር ኮይኖም ክገብርዎ ይኽእሉ እዮም ግን they want by themselves ብባዕሎም ይደልይዎ እዮም ብውልቆም ካሽ ይህልዎም እዩ ከምኡ ዝበልካ ብዙሕ ካሽ ኣለዎም ኣለዎ ብውልቆም ከምዚ ኣነ ከይዳ ኣብ ኡጋንዳ ገዛ ክገዝእ ዝኽእል ንሳቶም ክመፁ ስለዘይክእሉ ከን they do that እዚኣ ፕሊዝ ኣተሓሳይ እዛ ሕቶ እዚኣ thank you so ክቡራት ኣሕዋት ሕቶታት ትሕራለይኩም ምዝ ዝበልናዮ ርእስቲ ኣብቲ ታሕቲ ድሮፕ በሩ ኣብ መወዳእታ ክንከዶ ኢና ከመይ ኢኻ ግዜ ካሎሚ ካሕሳይ ማለት ካብ 6 በፂሕና ተን ሕቶታት መሊስና ክንቅፅለን እዚአን ካልእ ክሳብ ክልተ ክንወድእ ንኽእል ኢና ክሳብ ናምበር 6 እንድሕር እዚኣ ወዲእናያ ካብ ናምበር 7 ኔክስት ታይም ክንገብራ ማለት እዩ እሺ ክሻብ ክልተ ልመልእ ህዝቢ 134 እዩ ዘሎ ሰዓት ደኻልካኒ ኦኬ ብኣይ በኩል ያ እንታ ሽማ ህልወካ ኢለ እቲ ዝኾነ ኣኼባ ህልወካ ሎ ማዓንቲ ስጋብ ሰዓት ክልተ ፅቡቅ ኦኬ ለስ ጎበል ፅቡቅ ባይዘወይ እዚኣ ከተብርሃለ ይደሊ ኣብዚ ኣላ እቲ I don't know እቲ ኮሳይነር ዝበሃል ከመይ እዩ like friend family member if they qualify can they ማለት ሲዋሕስ ማለት እንዲሁ وحس يمو
زيان تتخيلوا كوساينر تتقوموا لنا مخرنا يكونن جن أنا وعلي ناوز عد أنت مسنت له تمسكن فتاري سبسل النورني تنامي جنبراز جزء أخوة جزاي إن كامي نورنن تمهارا ينيرة نشتي ينيرة تا إن كام تا كريديتي ونشتي ينيرة عبي سب بيت سب كوساين غير لي تاون هاوس الجزء أخو سلزيس عبي حاجزي at the same time negative side لو إيه ብዙሕ ፀገማት ገለገለ ጋጥም ኣሎ እዩ ኮሳይነር መምር ደስ በለን ተዘይከፊሉ ካሕሳይ ሓላፍነት ይወስድ ኣሎ ኢሎም ኣነ ከም ሓላፍነት ንክወስድ መምር ደስ በለ ግን እታ ገዛ ብስሞም ንክገዝእዋ ሞርጌጅ ንክከፍሉ ብሓላፍነት የፈራርሙ ኣለዉ ማለት እዩ ስለዚ መኒኦን ዝገብራ እቲ ኮሳይን ዝገብር ሓላፍነት ጥራሕ ይወስድ ኣሎ እቲ ብስሙ ዘላ ሰብ ግን ንዛ ሞርጌጅ ንኸፍል ሓላፍነት ይወስድ ኣሎ እታ ኮሳይነር ክወፅእ ይኽእል ዶ ይኽእል የስ ናይ 2 ዓመት ባዕሉን ካብ ኣካውንቱ እናኸደ ዝፀንሐ ፊት ሞርጌጅ ይርኡ ክሬዲት እውን ተመሓይሹ ይፀንሕ ኢንካም እውን ልዕል ኢሉ ይፀንሕ ድሕሪ ዝተወሰነ ግዜ ባዕሉ ሪፋይናንስ እዩ ዝገብራ ኣብ ኣኸላ ይተሓላለፍን ሪፋይናንስ ገይሩ ኢንካሙ ተራእዩ ፕሪ ኣፕሮቫል ተዋሂቦ ናብ ስሙ ከመሓላልፋ ይኽእል ማለት እዩ በታ ግዜ ብዛሎም መዓልቲ ግን ድሕሪ ዓቕሚ ዘይብሉ ኮይኑ ንሰብ ኮሳይን ገበረለይ ይብል እቲ ኮሳይነር ከ ኣፕሩቭ ክግበር ይኽእል ዶ እዚኣ ከባድ እያ ኣብ ቀረባ ግዜ ሰብ ኮሳይን ዝገብረለይ ሰብ ኣለኒ ኢሉ መፂኡኒ ናብ ኦፊስ ኣተሓዋይ ከምቱ ተሓስቦ ቀሊለ ይኸውንን ገና ናይ መጀመርያ ጥያቄ ቢዝነስ ፐርሰን ድዩ ወይስ ፔይቼክ ዝረክብ እዩ ኢለ ጠየቅዎ ኣይ ቢዝነስ ፐርሰን ዋይ ቢዝነስ ፐርሰን እሞ ፕሪ ኣፕሩቭ ግበር ኢልካ ትሓስብ ዶ ሃፍታም እኮ እዩ ኩሉ እኮ ዘለዎ በቃ ገዛ ኣለዎ ሊከር ስቶር ኣለዎ ካልእ ኸ ማካይን ኣለዎ በቃ ኣብኡ እኒኦ እቲ መልሲ ማካይን እውን እኒኦ እወ ገዛ እውን እኒኦዎ እወ ቢዝነስ እውን እኒኦዎ እሞ እዚ እኮ ከምዛ እንፈልጣ እዚ ኩሉ ካብተን ትብለን ዘለኻ ሓንቲ ፔይድ ኦፍ ዝኾነት ኣይትህልወን ስለዚ ናባዕሉ ናይቱ ሊከር ስቶር ዓብዪ ዕዳ እኒኦ 3 ማካይን ኣብቲ ገዛ ኣለዋ እዘን 3 ማካይን ኩለን ገና ለይተኸፈላ እየን ክሬዲት ካርዳት ተፃዒኑ እኒኦ ናይ ገዛ እኒኦ እዚ ኩሉ ፔይመንት እንትሕሰብ እንተሎ እታ ታክስ ሪተርን ርኢና ምስ ሓደግናያ ዝያዳ 200,000 ጥራሕ እዩ ኮሳይን ገብረካ ዝኽእል እምበይ የብሉን ገንዘብ ናብ ጅቦኡ ዝኣቱ የለን ተባሂሉ ማለት እዩ ንምንታይ የብሉን ማለት ጥራሕ እንተይኮነስ እቲ ወጪኡ ብዙሕ ስለዝኾነ ኣብቱ ታክስ ሪተርን ዘሎ ኢንካም ኣየርእዮን እሞ ብዙሕ ግዜ ቢዝነስ ኦውነራት ኮሳይን ንክገብሩ ዓብዪ ታክስ ሪተርን ከርእዩ ኣለዎም ኣይ ናተይ ኮሳይነር ዶክተር እዩ ወይ ነርሲ እዩ ወይ ፔይቼክ ይረክብ እዩ እንተይልኒ ግን ኦኬ ገዝኡ እውን ክንድዚ እኒያ ፔይቼክ እውን ክንድዚ እዩ ይርአ ኣሎ ታክስ ሪተርኑ ከምታ ዘላ ስርሕዋ እዩ ስለዚ ፅቡቅ ኢልና ምክሪ ንቦም ኢና ስለዚ ኔጋቲቭ ሳይድ እኒዋ ፖዘቲቭ ሳይድ እኒዋ ግን ኮሳይን ገይሩ ሰብ ክገዝእ ፋሚሊኡ ኮሳይን ገብርሉ ከም ዝኽእሉ እንተተኣሚኑ ማለት እዩ ልእመ እንተደኣ ኮይኑ ፀገም እውን ክመፅእ ከም ዝኽእል ክልቲኣ ብሓደ ሒዝና መቕባል ይሕሽ ثانك يو ፅፍፍቲ ያ ናይ ብሓቂ ኣሕዋት እዚ ዝብለና ዘሎ ብትክክል ኩልና ኢና ብኡ ኢና ሓሊፍና ካሕሳይ ብኡ ሓሊፉ ኣነ ንባዕለይ ብኡ ሓሊፈ ድሕሪ 2 ዓመት ካ ሪፋይናንስ ጌርካ ተውፅኦም ነቶም ስድራ ማለት እዩ ኣሕዋትካ ስለዚ ኮሳይነር ፅቡቅ እዩ ግን ከምወየ ዝበሎ ኢትስ ዲፐንድ ማለት እዩ እቲ ጥቕምታት ብዝተኻእለ መጠን ፐርሰንት ክትገብሮ እውን ተመራፂ እዩ ለሰይቲ ኮሳይነርካ 1% 5% ወናነ ናይታ ገዛ እንድሕር ጌርካዮ ከመ ብዙሕ ነገር ኣሎ ምስኡ ዝኸይድ እውን እቲ ከም ስድራ እውን ዋላ እንተ ዘይተጠላለምካ ካልእ ናብራ ካልእ ብዙሕ ሽግራትን ስለዝፈጥር ምናልባት ሸለሊልዎ ኣሎ ካሕሳይ ዝኾን ንዑ እምበር
تكوساينر كاب نابرو ديو اب قالوا دي حشجر تفترو still he is owner of تاجزا مالت وناني إن تاجزا خاص وناني هجي مستخدم مثلا كوساينر تقوم خلهم وننتون تي percentage وحد قبل تمراسي مالتي يا thank you كحساي so قصر الشدشت إنا خناتو انتهى قصر الشدشت اتي قنع تبلو اجنت بخمي خاتي مرصو مالتي انا كحساي قنع الى ريفر قبر كان عخسي بخمي خاتي مرصو نمبر 6 تحسب سلازي ازي قدمي تغزا مغزاها تخكلنيا زخونه ايجنت طلقل بلا فلطت زلو وسب كمي غير ركبيلكا قدم كله ايجنت ممراጽ بطعمد لاي معناتو دارغاب ايديا مبزحتو نغرات نسخا فيرست تايم هوم باير خات فلطو نغر يلن نسغن بروفيشنال فلات لايسنسد انشور بوندد تباهيلو يصوعلو مالتي للكا امنت كلونو او نو تركو لها برت طبقانو خونكا اخا تصبي زلها سلازي سبزي اب عامت كندي غزاوتي شيط كندي ريفرالات سبات يهبو كندي عامت اب تو ريل استيت اكسبيرينس نيو اكسبيرينس طرحو نيكونن بخالوت قمت هذه 5280 ماجازين اوارد السدلنا نمبر 1 نمبر 2 اليوم شلمات قال هنا انكاب كالوت ايجنسي استوهاو شلمات وي مسجنتا عللو ابناي كوميونيتي نغرات بحقي بقنعنا بنصا غربوتو يزو سرو يغبر مونا انا يزو ساكريفاي كغبرلنا دي فقر اللورو ويس ناي ገንዘብ طرح ديو تو تصنعو نغرات بزح نغرين معناتو بقى خمت عنتو زبلنايو ذا بيزنس كارد ددربيوم حدستي مصمو غزا يغزلهم تمريسوم نامانا سلكي دولو تايلوم يمزدولو وا سوري كو خمزيلو فنديو يقولنا وا مندي ايجنت خمزي مو انسبكشن تقبر نايسور انسبكشن يغوركم اليوم ايغوركم رادون خمزيلو مصيو يوم يدولنا الكتريك بورد غزا غزي لي غاز البحال فصيمو زيبلو هذي بيل 800 شح I mean 800 قرشي بورحي متصلو يلول دور لي سبلو تاي غزيو غاز البحال اندرغراوند زي اتو غزا الكتريك بورد طرح زلوو نقول خاطو كندي مايل خم زلو ابتي اريا غزاوتي غاز ينفلتن كسب 15 شح اندرغراوند اخعيتو نابتا غزا خاطلو مالتي زي الكتريك بورد بي الكتريك طرح تتححزس نتغزا يوم قنبر بحانتي زي غاز بوا عيلو بفرنس اميقص طفيو ايصنحن almost 24 hours سويلات الكتريك اون طرح خوين وسنا وسن تحت تغزا بملو الكتريك قالنيو سلازي نيزم قاليوم ايجنت طرح كمي غيرنا كوميشن نركمبر صباح دحر صباح زسبزي ጣጣን ተረኸበ ኤሌክትሪክ እንተበዝሖ ቢል እንተበዝሖ ታይ ክገብር ዘይብሉ ገሊኦም ስስዕናውን ክኾን ይኽእል እዩ ገሊኦም ከዓ ላክ ኦፍ ናውሌጅ ላክ ኦፍ ኤክስፒሪየንስ እውን ክኸውን ይኽእል እዩ እንደገና ከዓ እዚ ኣብ ተቃዳዲሞም ኣብ ንእሽተይ ካምፓኒ ምንም ዓይነት ትሬኒንግ ዘይገብሩ ናይ ግሊ ካምፓኒ እንተይኮነስ ፍራንቻይዝ ገለ ካምፓኒ ኣቱ ንሳቶም በቃ ፈኒና ካለና ቋዕ ፈረም ካምበር ኢሎም ይሰድዎ ስለዚ ጠለቅ ዝበለ መስኣቶም ኮፍ ኢሉ ልምህሮም ሓደ ስብኣይ እውን የለን ንምንታይ ንክረክሶሎም ገለ በቃ ናብ ፍራንቻይዝ ካምፓኒታት ይኣቱ ማለት እዩ እዚ ንወዲ ክንዲዚን ሲሪየስ ዝኾነ ኤጀንት የድልየካ ኣቀዲምካ ነቲ ኤጀንት ምፅናዕ ብጣዕሚ ኣድላይ እዩ ሪፈረል ናይ ሰባት ሪፈራል ኣለዎ ዶ ንባዕሉ ላይፉ ኣኮምፕሊሽ ዝገበረ ድዩ ኩሉ ነገር ፍልጠት ኣለዎ ዶ ወይ ሰብኣይ ድዩ ዝጅምር ኣሎ ናይ ባዕሉ ገዚኡስ ብኡ እንዲኻ ትጅምር ንኻልኦት ንክንደይ ገዚኡ ንክንደይ ዓመት ሰሪሑ እቲ ኤክስፒሪየንሱ ፍልጠቱ እንታይ እዩ ኢልካ መፅናዕቲ ብጣዕሚ ዘድሊ እንተዘይኮይኑ ኣብ ፀገም ክትኣቱ ትኽእል ማለት እዩ ብዙሓት ኤጀንታት ልብልዎ ዝዛረብዎ ንእሽተይ ኮመንታት ገለ ምናምን ኣለና
oh, this is the best life from agent ኢሎም ለውፅዎ this property has the best location in town ይብለካ the best location in town ወአረት ኤጀንት ንሱ ይፈልጥ the best location ምዃና ንሳ አውሮራ the best location እዩ እንተይለ ንኽሸጥ አይለ እዚ ዓብይ ሓሶት ማለት እዩ this property never had a security problem ይብለካ ክልተ ሚእቲ መኪና ኣብቱ ዚፕ ኮድ ለይቲ ተሸይጥን ጠፊአን ተሰርዐን ይሓድር ኣለዋ ስለዚ ሴኩሪቲው ዛገዛስ በቃ ከምዚ ዝመሰለት እያ ሴኩሪቲ ማ ዲፔንድ ይግብር እንዲ ብዛዕባ ታገዛ ንሳ ኣብቲ ኤርያ ፀጋማት ትልኢ ግን እዚ ቶታሊ absolutely big lie ኢልና ንወስዶ this property are selling like hot cake ይብልዋ ካልእ ፕሮፐርቲ ኸ hot cake ድልየት እንትልኢ እኳ ክትገዛ ኢኻ ግን እዚ ኤግዛጀሬሽን ገለመለታት ገና ዝመልኦ ሰባት ገለ ክንርኢ ከለና ድሕሪ 3 ዓመት ድሕሪ 5 ዓመት እዚ ዋጋኻ ክንድዚ ክኸውን ይብልዋ ታ ኢንተረስት ዲፔንድ ትገብራ ታ ኢኮኖሚ ዲፔንድ ትገብራ ኣብቱ ብሮከር ኣብ ኢዶ ይኮነትን እዚያ ሰማይ ንኽትወፅእ ወይ 300 ኢኩዊቲ ክተርኢ ወይ 400 ኢኩዊቲ ክተርኢ ሲ ኣብ ኢድካ ሕሳብ ኣይኮነትን እቲ ናይ በርሁድ ወሳኒ እቲ ስራሕ ናይቲ ስቴት ሙሉእ ወሳኒ እቲ ኢንተረስት ወሳኒ ከመይ ከም ልሓስካያ ባዕልኻ እውን ዲፔንድ ስለ ዝገብር ብትክክል ቅድሚ ስራሕ ኤግዛጀሬት ዝገብሩ ብሮከራት ከየጋጥሙኹም ሞ ኣብ ፀገም ከይተኣትዉ ጠለቕ ኢልኩም መፍላጥ ፅቡቕ እዩ at the same time ክትሸጥ ክትልውጥ እንትትብል ተለኻ እውን ስቲል ኩሉ ግዜ ኔጎሽሽን የድሊ እዩ እዛ ገዛ እዚኣ ክትሸጠለይ ኢኻ እንታይ ኢኻ ከመይ ጌርካ ኢኻ ክትሸጠለይ ዝርዝራት ኩሉ ክቦም ኣለኒ ቅድሚ ናብ ዕዳጋ ምውፃእ መፅረይ ከይደ ናብቲ ገዛ ሓንቲ ብሓንቲ ፈትሸ እዚኣ ንእሽተይ ሪፔር ገበርውላ እዚኣ ፈርነስ ክሊን ግበርዋ መፅያ ኢንስፔክሽን ከይትወድቕ ዋረር ሂደር እዚኣ ዝመረተት እኒኣ ኣፅርይዋ እዚኣ ፔይንት ግበርዋ እዚኣ ሪፔር ግበርዋ እናበልኩታ ገዛ ብሙሉእ ኣኸሊለ ሓንቲ ብሓንቲ ኣብ ልመፅእ ኢንስፔክሽን ፌይል ንኸይትገብር ፅቡቅ ወክኣውት ትገብር ኣለኒ ምስቱ በዓል ገዛ ንሱ ክሰርሖ ዝኽእል ይሰርሖ ኣነ ክሰርሖ ዝኽእል ከዓ ንእሽተይ ነገራት ተኮይኑ ዝሰርሖ ኣነ ዝሰርሖ እንታይ እዩ መፅረይት ገዛ ክሰደሉ ክእል ባዕለይ ብዝኸፍላ ከምቶ ኣነ ዝደልዮ ንካሜራማን ፅቡቅ ጌራ ምእንቲ ክትቅርቦ ካሜራማን ኣነ ክሰደሉ ክእል ኣድቨርታይዝመንት ኣብ 5-6 ካምፓኒታት ሙሉእ ብሙሉእ ኣድቨርታይዝ ክገብረሉ ክእል ኦፕን ሃውስ ቀዳምን ሰንበትን 2-3 ኦፕን ሃውስ ክገብረሉ ክእል ኦፕን ሃውስ ማለት ህዝቢ ብደገ ዘሎ ብሮከር ለይሓዘ መፂ ኩሉ ይሪኦ ማለት እዩ ፃዓዱ ብፍላይ ኦፕን ሃውስ ብሮከር ተይሓዙ ገዛውቲ ኩልል እዮም ዝውዕሉ ኢድሚ ምግዛኦም ስለዚ ኣብቲ ኦፕን ሃውስ ብሮከር ለይብሎም ይመፁ እሞ ብሮከር ኩነና እንትብልካ እንተለዉ ኔጎሽት ከይርካ ኢንፋክት ካብቱ ናትካ ተኽፍሎ ፊ ንካሊእ ኤጀንት ዝኽፈል ነበረ ንሱ እውን ክትቅንሰሉ ትኽእል እዚ እቲ ኦፕን ሃውስ ዘምፅኦ ነገራት እዩ ስለዚ እቲ ስራሓት ኤክስትራ ስራሓት ባዕልትና ገንዘብና ከፊልና ብዙሕ እንሰርሖ ስራሓት ስለለሎ ገና ኣቀዲምካ እንታይ ኢኻ ትገብርለይ እንታይ ዓይነት ኤጀንት ኢኻ ንኣይ ትህበኒ ዲስካውንት ዋጋ ኸ 3 ኢኻ ክተኽፍለኒ 6 ኢኻ ተኽፍል ወይስ 2.5 ኢኻ ክተኽፍል ዕብይ እንትብል ትገዛ ኤጀንት ምፀቢሉ 2.8 ዝነበረ 2 ጥራሕ እየ ከኽፍለካ ምክንያቱ ሉዝ ክገብራ እያ ነቲ ሓደ ክቦ እዩ ስለዚ ስትሮንግ ዝኾነ ኔጎሽሽንን ፍልጠትን ዲስከሽንን ብጣዕሚ ዘድሊ ሬንታል ስቴጂንግ ዝበሃል ኣሎ ኣቑሑታት ተኻሪና ኣምፂና ታገዛ ኣግሊ ዝነበረት ከመይ ዝመሰለ ኣቑሑታት ካምፓኒ ቆፂርና ኮፍ ክነብለላ ከለና እታ ኤምቲ ዝነበረት ገዛ መልክዓ ፍልይቲ ትኸውን ማለት እዩ ስለዚ እቲ ንገብሮ ብነፃ ንገብሮ ስራሓት ኣሎ እዚ እንታይ ይውስኖ ልምዲ ቢዝነስ ኤክስፒሪየንስ ኤምፕሎይ ዘለው ሰራሕተኛኻ ኣኪብካ ውፅኢኻ እቲ ዝግበር ኩሉ ትገብር ብከምኡ ብፅቡቅ ዝሃየስት ክትሸጠሉ ትኽእል ማለት እዩ ብፅቡቅ ዋጋ ክሸጠሉ ትኽእል ስለዚ ብጣዕሚ ወሳኒ እዩ ፍልጠት ልምዲ ዘለዎ ብሮከር ዘረባ ኣብዚ ሕዶ ይቕረታ ኖ ታንክ ዩ ፅቡቅ እምበር ፅቡቅ ገለ ኤንወይ ኣብዚኣ ጠጠው ከነብላ ኢና እታ ምግላፅ ቅፅሪ 7 ኣሕዋት ናይ ኔክስት ቀዳምና ክንቅፅል ሕጂ ናብ ሕቶታት ናይ ካስተመር ኢና ክንምልስ
ابزي لعلي 9 ام زلو لما عنتي was good surprise بخمي كرخبوني كحساي تبلو قال حتى تحيتك من علىهم سو ني كحساي ترخبلو ميلا من البات كحساي شرنا قبر كلهم كلخو تحتي تاون على out of state مالت كتي تي لايسنس كخاب ستيت وصاي يسرح دو كاب كولورادو وصاي زيانا كحساي الشريعه مجمريا دحك تقول لهم تليفون بزين هله ايميل بزين هله زلو ادراشة تم اب كولورادو تنبرو مالتيو is كحساي ابراهام بروكر اند اونر مالتي ابز حلف قليص وي بزعبو زي تي انفورميشن وحبريتو ناتو سو كحساي رنا بتخالو حتى متاونا out of state كتسرح تخيل لخات لايسنس كان في كركاديو ولا انتاي كتب لنا تخيل انا اشتي سلازي out of state ناي تو ستيت لايسنس كنوصل لنا واحد كلاس مو لايسنس توصل مالتي قدم يلو ناي دالاس اوصي نيره منتاي بزحت كاوزي زخدو كزاو تلشت كلهم قال غزلنا سللولني اوزي خوينا نغز اللهم الى بزحت كاوزي موف غيرونس ناتون كل ابدالاس كلاس وسيده ناي سيتي نايتو سيتي ستيت راح يخاتوسد خلاص ناي فدرال يتوسري سلازي نايتو ستيت فدرال وسيده لايسنس نيرن نستوسنا غيزه ببغيزو اكسباير سلالغبر بثلاثه عامتو اكسباير سلالغبر اي حدثكو اوكي سلازي out of state بعلتنا ينسرحن بخما إنا نسرح بروكرات أقول له أبزي لايسنس لنا نحن سلازي مستوم بروكرات ديسكس غيرنا ريفرال في راح يخفلنا أنا كافتا كوميشنوس maybe 5% كتكون تخيل 10% كتكون تخيل جن نساتهم ريفرال في يخفلنا نحنا أوزي خوينا كل نجار تدوكمنت راح ينفرم منبر تدوكمنت بملو نحجزهم بعلتنا نكاتات لهم سلازي تو شاتي تو ليستينج بروكرون كوينو ناي بايرس ايجنت أوزي كوينه حنت بحنتي فيرمان تيتخو ملو بملو مساعتهم كوينه حجزهم نسو في طرح يلخفلني 10% و 5% ريفرال في يلو يلخفلني سلازي اتو مخر كل جيزان كمان يفليهم نغن كفل لنا يكونن كل جزء نغن كفل طرح ونا ينبلن معات سبي الدولة اللي أو خينو أبزيا خفلنا تامخر كل لا إنا نمخرم زيا جبرو أوفراتنا ما نيسدوا ننبو بوم زيا تلوت ولا تخلدو كم زيا تجبرات تخلدو إلنا أنتم بروكرات تجاجع نوعهم زي بناس أي مخنات سبنا سلنا نقول خنبل نحجزوا مالتي لازم تزاي تخفلناون بمخرنا نحجزينا ناي بعلكم سر بنسأ بمخرنا نحجزكم دولكم طيقنا حزبنا حالتنا سرنا خنقبر رئيس للهنا تجنزل وعنا حديرنا نحور وده حري استوصنا جزء نرخون سلنخل نجنزل طرح خم زي نسرح نخن حجز ون ريدي مخنا أب كوميونيتنا يكونوا كلون بقو تخلق في مخنا قرما قد يحجز الله مدلي كان حجز نخل ناجن لايسنس لا يسرحينا أو رفستيت. Thank you. صبغت ملسي. يا أحوات. إتي نبعلو زبزي نتفوق زلنا جنا بهجو كهلو أيوة حساي نبعلو بزي نمهر زلنا خبز عب نجار يلا مثلا إت كونسبت إن حتى رديكم وتحطوا إن حتى رديكم أنت أخذ قبل لكم إن حتى تعمل أو تحسكم ما مستمع زلوا بروكوركم لمي تقرنيا تزارب نحركم كاتقرنيا تزارب everywhere تقرنيا speakers على بروكورس جهرا بوم سحب متيم على لحنيتو سلازي نتي تقرنيا تزارب بروكورس كابتم كإلاتات بروكور اتي حبري تحس كان لها حدش خوني خالد بروكور دي وصح خوني خالد سلازي انت هاي اللي كاس حس كان لها نتبيت كتحتو تخلها نسخهم اللي سال كان لحد ذيك الكوينو انا اي جبراني نحريو يمكن ترانسفير ناب زخت مصخلهم تليفون هلا ايميل هلا جزيه الليوخم اللي شاركم من البعض مس جزيه تزي ملي سركم ويون انت زي رخيبكم كا تحبريتات او اونلاينات وهاب سلازلو هي سو بيزي كتقطعوا اين دلن كوميونيتي كل شيء زي سبيكر اوف نايزي حبشا زبها الحزبي حبشا اديوكيشن زي حبشا زبها الحزبي كعبي ندلينا كن معبل معركم كن كيد علنا بحالتينا سو
قال حتى تطلع إنه حمش شرق إذا لك كان اعتبت كان أبا صحيح كلك لدل أنت أي sure thank you already كابزو أنا نسخان خلت جيزة زقبرنا يو discussion by the way بتعمل حقوسية thank you ብዙሓት ቢዝነስ ክገዝኡ ዝደልዩ ሰባት ድውል እዮም ቀኒዮም ለይ ደስ በላይ ህውና ካብኡ ረኺብናዮ ዝብሉ ኣብ ቅድመይ ፅሒፈ ሬድዮ ገይረዮ ኣቶ እገለ ከምዚያ መሰለት ጋዝ ስቴሽን ይደሊ ኣቶ እገለ ከምዚያ መሰለት ሊከር ስቶር ይደሊ ኣቶ እኸለ እዚያ ይደሊ ኢለ ብምሉእ ምስ ኢሜይሎም ምስ ስልኮም ኩሉ የፅሒፈዮ ዘድሊ ኢንፎርሜሽን ብስልኪ ንገሊኡ ርዕ ሰዓት ንገሊኡ ፍርቀ ሰዓት ንገሊኡ ሓደ ሰዓት ዲቴይል ኢንፎርሜሽን እናሃብና ኢና ቀኒና ስለዚ እዚ ባዕሉ ተመስገን ለካ ጽቡቕ ስራሕ ኢና ንሰርሕ ኣለና ኢለ ዓብዪ ምስግንታይ ከቕርበልካ ደሊ ሻላኻ ብዙሕ ትምህርቲ ስልክ እናደወሉ እውን ይረኽቡ ከም ዘለዉ ብደንቢ ንሪኦ ስለለና ጽቡቕ ኤቪደንስ እዩ እሞ ምስግንታይ ንኣኻ እዩ ይቐኒየልና ክብል ደሊ ቴንክ ዩ ተኻሕሳይ ኣቶ ካሕሳይ እቲ ዝገብሮ ዘሎ ኣሕዋት ካስተመር ውሒድና ኣይኮነን ኣብ ደንበር ዘለና ሂጅስ ቮለንታሪ ምህር ኣሎ ኣሕዋት جرا أبزي معات كاستمر رجالو تي أوفيسين دحركيكا معات الليست لو ناي كولرار طلع كبوت حمزة كان جن اتزهو بوزلو تمرت رأيو كم زي كاستمر نمعداك يكون أبزي مسج ولا حواس كتفلت وزلوكم he has already customer على كولرار كاب أخول تروفارلو جن تايو بك أنا تحبش هذا بهالسي اسكين هابو تحبريته اسكين هابو تمرتي يتقند علامة سلازي نحنا أنا مسكين أيانا ناب حبش education مساخة thank you بتعمل thank you أبتن جزء خاني إشتك وسدك أجل حاجة حتى تطلع من عمله تنتظر ناين بهجر نحركنا خلنا بلنا أوكي thank you مولر كاب شيكاغو welcome guest hopefully good and thank you جنة member أوكي so كاب شحن شعات بيت السبعان كسب شحن شعات بيت تسعان فيشم فاجأة تخلون تايلو كله استحات جزاء كتجزء انتايت أجم كاش እንታይ ኣለዎ ፀገም ማለት እንታይ እዩ ዘሎ ዝተሃንፀ ኣይ ቲንክ ሶ ካብ 1970 ክሳብ 1990 ተሃንፀ ገዛ እሲ ንክትገዝኦ እሲ እንታይ ፀገም ኣለዎ እዩ ዝብል ዘሎ ካብቶም ተመክሮኻ 1978 ቅድሚኡ ዘለዎ ገዛውቲ ቤዝ ፔይንት ልበሃል ኣሎ ብላድ ቤዝ ፔይንት ልበሃል ኣሎ ንሱ ማይኖር ኢሹ ኢልና ኢና ንወስዶ ቀደም ዝነበረ ፔይንት እዩ እዚ ፔይንት እዚ ቆልዑት ብማይ ተሓፂቡ ወይ ላው ቆርቆሮ ወሪዱ ገለ ናብ ኣፎም ተእትዮሞ ናይ ላንግ ካንሰር ናይ ጥዕና ፀገም ከምፅእ ከም ዝኽእል ንፈልጥ ኢና ስለዚ ንሱ ዘለዎን ዘይብሉን ብዶክመንት ብደንቢ ፈሪምና ቅድሚ 1978 ዝተሰርሐ ገዛ እዩ ኢልና ኢና ኣፈሪምና ኩሉ ግዜ ነግዝኦም እቲ ዘሎ ዕድል ዝሞተ ዕድል እዩ ንሱ ንክህሉ ምክንያቱ ድሕሪኡ ክንደይ ግዜ እቲ ገዛ ብሓድሽ ፔይንት ተቐለም ረኺቡ እዩ ተቐቢኡ እዩ ስለዚ ንሱ ናይ ምርካብ ዕድል almost የለን ኣብ ኮሎራዶ 4 ድዩ 5 ግዜ ገለ ተረኺቡ ምናምን ብኡ ሽግር ዝበፅሖ ሰብ ገለ ምናምን ክበሃል ብወረ ኢና ንሰምዕ ግን እቲ መንግስቲ እቶም ሸየጥቲ እቶም ብሮከራት ካብ ሓላፍነት ንክወፁ ዘፈርምዎ ዶክመንት ኣሎ ቅድሚ 1978 ካልእ ተሪፉ ግን እቲ ፀገም ኩሉ ግዜ እርግምስ ዝብል ኩሉ ግዜ ዘሎ እንድዩ እቲ ሜጀር ኢሹ እንታይ ኢልና ቀዲምና እንዲና ነፅንዖ ከም ብሮከራት መጠን መጀመርያ ናይ ሩፍ እንታይ ሜጀር ኢሹ ኣለዎ ቅድሚ ናብቲ ምግዛእን ኦፈር ቅድሚ ምሃብን ሩፍ ሜጀር ኢሹ እንተልዩ ፋውንዴሽን ቀፂሉ ፈርነስ ሳልሳይ ኤሲ ራብዓይ ኤሌክትሪክ ሓምሻይ ናይ ዋረር ሲስተም ሻድሻይ ስውር ምስኡ ራዶን እዚ ብሙሉ ሜጀር ኢሹ ኢልና ገና ክንሪኣ ከለና ካስተመር ሒዘ ወክ ትገብር ተለኹ ናብታ ገዛ ሓንቲ ብሓንቲ ዝን ብምሉእን ብዓይነይ ርአ ተሓጒሰ ክወፅለኒ ኣነ ለይ ተሓጎስኩላ ተኮይና ደን ካስተመር ናብ ኣሰተት ኢሉ ኦፈር እውን ገለ እውን ኣይነ ሓውሰን ገሊኡ ማይኖር ነገራት ክህሉ ይኽእል እዩ ንዙ ፔይንት ወዲ ፔይንት ገለ መለታት ኣናእሽተይ ነገራት እዚ
in fact أنا ونقول كاربيتو جنبلو destroy زخنا paintu بقى زتبالا نسو جزء إلنا in fact مخرن هب معناته حدا ناي ليبر صراحة مكسيكان يكون قال يكون مسيخا تنقل من ليبرن غيرو نخسر حلكا أنا أشتئين جنا خير كا خطر يأخذ لخاجن هيوج عبيش الجرزلو يمثل كمو توادر كان أي مركب عدلو استجمع سلالله ورجل ولا يكون حمق ولا خضر أخلو نخم عينت جنزة سلا هلو كان أشتئ كابتو مصعدوس حبشة سلنا حيش وتزلنا جنزة competition يحدل نامو ورجل ولا جزء إنانبل major issue لبهالجنا يكون أنتو base bla paint البهال سنبرك على عينت issue يقولون تو issue آخر كبيو سلازي in fact حدش جزا مجزا أين مكرن اشتى ورجل ولا جزا جزء إنان مكر thank you تصبوتي إتي حوات أنت إزبهالا low wages بهالا إتي under wage ويكا عند حرتا جزاب تخبابي كم عينت أحموش سميت شيء كوينا نسخابر بعد ميت شيء حن حرابتي إيرا رغيب كا موزن زبلن زلوخا كم زبلوخا حسايت ناي كاربيت نايتي بوردرز قلما لندحر كوينو أزي تمرازي إتي عبيت نت بتازوم سواجن ناي بعلم إنسبكتور سالوم إنسبكشن يقبل إتجازات فاونديشن بلتي سوير بلتي روف بل كالو صهري أخلي خالق جنتي كاربيتات تبغى زرعش حقاقنا وقلعوا قال ملا paint غير كعريخة نتاجزا you can rebuild like ميت شيء حون أسد تجبر على لها إذا بدنا نزل صبوا مخريعة thank you كحسن so حتى جزا خد جز كلها I don't know زي عندي هابتم كاب أوروبا من الوقت عندي فاميلي أرتهم كازي أنا فلتني كحسن جزا خد جز كلها في اللي A B C D زبل قالوا أنت يوت في الليو I don't know هابتم نفع كاستمرنا كاب ABCD أبزي ABCD الفلت جزاوت يلن تناي جزا عينة توزي رانش هاوس يبهال two story يبهال try level يبهال باي ليفل يبهال مالتي ليفل الله تاون هاوس الله كاندومينيوم الله زيات يسمو وانا مجلس ينبر ABCD يبهالو بزعدي أين فلتن sorry هابتما I know thank you we don't know so TPMI ك like كساب كندي يخون تي private mortgage insurance and average كساب كندي يخون كابتن مكرها depend زجبر قريو ملو بملو zero down payment أطوله سلازي ملو PMI فينيو مالتي 0.35% ناي تو لون بيلوم ببيزو إلا وات انديو I think has a 0.35% ناي تو لون إلهم يمز بتوه سلازي 5% تجركا فليل ولا PMI 10 تجركا فليل ولا PMI 20% تغينو 0 PMI سلال هنا I think 0.35 قال percent ناي تو لون يمثلني at this moment ببيزو تو mortgage يلو أوتوه perfect yeah thank you ምናልባት እዚ ኣብ ኮንድዕና ዓኻ ተመልከትን ናይ ፋይናንስ ሕታ what is a leverage ክብል ከሎ ምናልባት ከም እንተኮይኑ ናይ ፋይናንስ ሕታ እዩ ዝያደ ነው leverage ኢሊ ሓቲት ማለት leverage ማለት ሓደ እንታይ እዩ leverage ክበሃል ከሎ ኣብ ገዛ እንታይ ትጥቀመሉ መሲልካ ለሰይ ነታ ገዛ ኣትሒዝካ ተውፅኦ ገንዘብ ማለት እዩ ለሰይ ሪፋይናንስ ጌርካ ትካሽካ ተውፅኦሞ as a leverage ሒዝካ ያለኻ ነዛ ገዛ እዚኣ so had an investment strategy you know ገንዘብ ከተውጽእ ከለኻ ንኻልእ financial instrument ማለት እዩ I don't know ንምንታይ MTU ኣብዚ okay yeah ድሓን ክንሓልፋ ኢና so ta leverage ግን ተረዲእኻ ካንተ ልያ ዝሓተትካ ከምኡ ማለት እዩ ትርጉሙ ለሰይ ሪፋይናንስ ገዛ እንድሕር ጌርናዮ እንድሕር ብ200 ገዚእናዮ ነዚ ገዛ እዚ ኣብዚ ገዛ እዚ ቫልዩ እንድሕር 500 ሽሕ ኣሎ ኮይኑ ነቲ زي تخفله اندحر تخلت مئة لكا باليو 500 شح اندحر على خوينو ب 500 شح ريفاينانس بانكي هبوخا نتي 300 يكون از الليفرج كتوصل تخلا اتحس كانت هكذا لان شعو تجنزب نسو ناب كال ميلخا خطقومل تخلخا so use somebody's money مالتي بحزيرو نسخاس بتناي بانكي ديو بتناي كال انستيتي you can do some other growth مالتي it's a finance class thank you so summary انت حتيت على لابزي how can we refinance a mortgage and what are the requirements
ስለዚህ እቲ requirement ጽቡቕ ጥያቄ እዩ እዚ ልክዕ ከምታ መጀመርያ ክትገዝእ ከለካ ናይ 2 ዓመት ታክስ ሪተርን ዝብልዋ 2 ፔይ ስታፕ ዝብልዋ ባንክ ስቴትመንት ዝርእዋ ታፋይኮ ስኮር ክሬዲት ኦልሞስት ልክዕ ከምታ ናይ መጀመርያ ገይሮም እዮም ክኸፍላ ይኽእል ዶ ኢሎም ሪፋይናንስ ንክትገብር ዝፈቅዱልካ ስለዚ ሓድሽ ሎን እንዲኻ ክትረክብ ሓድሽ ሎን ስለትረክብ ክኸፍላ ይኽእል ዶ ኢሎም መሊሶም የፅንዑ ብርግፅ ኣብኡ ስለዝፀናሕካ ዝቐለለ ኢሉ ኸውን ኣሎ እና እቲ ሪኳየርመንቱ ተን ኢንካምካ ምርኣይ እዩ at the same time ሪፋይናንስ ክገብሮ ከለኹስ የዋፀኒ ድየ የዋፀኒ ክንደይ ነጥብ ክቅንስ ኣለዎ ሪፋይናንስ ንክትገብሮ ብውሕድ 1 ነጥቢ ኢንተረስት ክቅንስ ኣለዎ 1 ነጥቢ ዝኣክል እንድሕር ለይቕንስ ኮይኑ ሪፋይናንስ ተገበርካዮ እቲ ኮስት እንዮን ድዩ እቲ ሪፋይናንሲንግ ፊ maybe 3% ክኸውን ይኽእል እዩ 2.5% ክኸውን ይኽእል እዩ ስለዚ ንቱ ኮስት ንሱ ከፊልካስ ትርፊ ንክትረክበሉ እንተው ሓደ እንካብ 1 ነጥቢ ንቁልቁል እንተዘይረኺብኩም ኢንተረስት ፈፂምኩም ሪፋይናንስ ምግባር ኣይዋፅእ ተን ሪኳየርመንት ግን ታ ኢንካም እያ ከምታ ናይ መጀመርያ ክትገዝኣ ከለካ ሓድሽ ክስታይ የብሉምን ክሬዲትካ ልሕሸ ክኸውን ይኽእል እዩ እናኸፈልካ እውን ስለዝፀናሕካ ፅቡቕ ማለት እዩ ታ ኢንካም ግን ወሳኒ ስለዝኾነት እንካብ 1 ነጥቢ ንቁልቁል ዘይትረኽብሉ እንተ ደኣ ኮይንኩም do not refinance ኣይዋፀኩምን ምክንያቱ ፊታት ኣለዎ ፊ ኣለዎ እዩ ነቲ ሪፋይናንስ ትገብር ኣይ ኮሳይነር እንድሕር ነይሩካ ደን ግዴታ ሪፋይናንስ ጌርካ ናብ ኢድካ ምእታው ትዝበለፀ እዩ ነቲ ኮሳይን ዝገበረካ እውን ዓብዪ ፍሪዶም እዩ ንባዕልካ እውን ዓብዪ ፍሪዶም ትረክብ ኣለካ ማለት እዩ ስለዚ ሪኳየርመንቱ ኢንካም እዩ ፅቡቕቲ ምስዓት ተሓዝ እንታይ ኢላ ዘላ ፍረ እውን ሓቲታታ ኣላ እቲ ኮሳይነር ሪፋይናንስ ጌርካ ክትውፅእ ከለካ እቲ ኢንተረስትካ ይቕየር ዶ ኢላ ዘላ ኣይጌስ መሊስካ ኢኻ እወ ብትክክል ይቕየር እዩ ሃይ እንድሕር ኮይኑ ንምሳሌ ዓመ በዚ ግዜ እዚ ቅድሚ ዓመ ዝተገዝአ በዚ ግዜ እዚ ህዚ ላዕሊ እኒየቱ ኢንተረስት ብታና ኢሎም ዓመት ኢንተረስት እያ ስለዚ ብትክክል ይቕየር ስለዝኾነ ሓደ ግዜ ሎም ዓመት ትፅንሐኒ ሞ ዝመፅሎ ዓመት ሪፋይናንስ ገይረ ከውፀካ ትብለሉ ግዜታት ኣሎ እዩ ምክንያቱ ሓድሽ ኢንተረስት ሓድሽ ሎን ኢኻ ትረክበለካ እሞ ኣብ ዝደለካዮ ግዜ ክተውፅኦ ይትኽእልን ሎው ዝኾነሉ ግዜ እንተውፃእካዮ ኣብ ክልቲኦም ምኽሪ የድሊ ማለት እዩ ስለዚ ኢንተረስት ይልወጥ እዩ ፅቡቕቲ ያ ፍረ እንዲ ሳምሪ ኦኬ ፋጨ እንታይ ኢሉ ዓንቲ ቦ ነታ ናይ 1970 ገዛ ክሳብ 1990 ዝተሓደሰ እንተኮይኑ ዝተሓደሰ እንተኮይኑ ከይዱ ዘሎ ዝተሓደሰ ኩሉ እንድሕር ተሓዲሱ ሓድስ ማለት እዩ ፋጨ ሓደሰ ፀገም የብሉን እዚ እውን ንኣና ንከይንክሰስ ዝግበር እዩ ብላድ ቤዝ ፔይንት ዝበሃል እምበር ሪስክ ክንወስድ ኩሉ ግዜ ይንደልን ስለዚ እቲ ናይ ሪል ስቴት ሕጊ እዚኣ ኣፈርምዎም ፓምፍሌት እንያ ሙሉእ ኢንፎርሜሽን ብዛዕባ እዛ ብላድ ቤዝ ፔይንት ፈሊጦም ይእተው ኢሎም ብሓላፍነት ክልቲኦም ብሮኮራት ንከይጥየቁ ተባሂላ ትፍረም እያ እምበር ሞስትሊ ብዙሕ ፀገማት ተፈጢሮ ይፈልጥን ግን የለን ማለት ከዓ ኣይኮነን ተዘሎ እንድሕር ተሓዲሱ ፀገማት ኣለዎ ኢልና ይንኣምንን ምክንያቱ ሓድሽ ፔይንት ሓድሽ ቀለም ቱ ቀለም ዝነበረ ቀለም ብሙሉእ ካብ ዩኤስ ቶታሊ ከም ዝጠፍእ ተገይሩ ኣይ ቲንክ ካብ ቻይና ገለ እዩ መፅኡ ነይሩ ዝበሃል ስለዚ ንሱ ከም ዝጠፍእ እዩ ተገይሩ የለን ማርኬት ተተሓዲሱ ፀገም ኣለዎ ኢለ ይኣምን ያ ታንክ ዩ ተሓሳይ ባይ ዘ ወይ እንታይ እዩ ኣሕዋት ኣብዚኣ modification redevelopment ክትገብሮ ትኽእል ኢኻ modification ድሕር ጌርካ ኣይ ኖ ላይሰንስ ሪኳየር ገብር ኣብቲ ሲቲስ ከይድካ ኩሉ እቲ ሳይት ፕላን ናቱ ከተቕርበለካ ኢንጂነር የድልየካ እዩ ስለዚ ክትቅይሮ ትኽእል ኢኻ ግን we have to be regulated person ክትኮን ኣለካ ኮንትራክተር ክሳብ ኮንትራክተር ኩሉ የድልየካ እዩ ስለዚ ክቅየር ይኽእል እዩ ሽግር ዝበሃል የብሉን ብሙሉእ ክሳብ ፋውንዴሽን ካይተረፈሲ ክትቅይሮ ትኽእል ኢኻ ስለዚ እንድሕር ተቐይሩስ ተቐይሩ ኣሎ ሶ ከም ተቐየረ እውን ኣብቲ ሲስተም ክህሉ እዩ ማለት just redevelopment ኮይኑ كبهالي so thank you كحساي okay yeah ABCD ዝብሎ ዘሎ ሓቂ ናይ ኤውሮፓ ኢልና would you please advise to buy an investment rental home at the high interest time if someone assume had a paid off first time okay ማለት ሲ ተኸፍለ ቀዳማይ ገዝኡ እንድሕራሊ ተቀዳማይ ተኸም እንድሕራሊ ሲ
كلا investment جزان خجز سي high interest ندحر كينا أبس جزء سي recommend advice كتقبلنا تخيل دو yeah وزيا قلت يا ني investment انديو نخا كاريو يو سلزي ناي حموش تميتي جزان دحر اللي بزا interest ناي لحالة قروار حاجة لمنامن مورجج أخشاب شدشت شيء حاجة لمنامن كتكونيا depends كن day down payment comes go رولو جن to تحت down payment دحر جيروس بسبب شدشت شيء بور حوت كونيا ككاريان تيلو زاجدا زي 4,500 يا تخون سلازي شحن 500 كاوج بو انتايم سيليوس ترجم يقولون معناته كاوج بو يخفل له مرجج مالتي اي خفلون تي ذكره ابتعراغا زلو لو يو سلازي بزو هاي انترست جزء لنا عين مكرن معناته تو مرجج بعلو ولا داون بيمنت غير كاس نتو مرجج بعلو كارير كاس سلازي يخل خفل الكاس سلازي يخل دين تجزء له ريزن يلن ادفانتج يولن كم هذه ادفانتج لتا نمنتاين تلكا هذا هاي انترست نيو واغا نايتو غزاوتي تحتي لله لمص له خلت ثلاثه ورحي كورد بحال تصفا سلازلو لك همز هذه ادفانتج لك تغزا اخا مخنا دحر خلت ورحي ريفاينانس لتغورو تو مورجج تحتي ورد له مالتي بزانا اليوم معلت مورجج ግን لعل ስለሆነት لمص له ورحي بفلاي تصفا انت ليلي اكو نخلو وطيلكا زين ጥቅሚ የብላን ስለዚህ እታ ፊቸር ኢንተረስት ክንደይ ትኸውን ትብል ወሳኒት እያ በለለይ تخصصي هو ميت كده أنا هي غلطة so I think سنة مودة حتى أنا أمسلني انتهي له حيث زلوا بزي تكستي جر اللي زل عن تبقى قليز كي أخا من الباتاي نبرن كوني كده أباهلو أنت زي تجاجي مورجج إنشورانسي ما أسي فينيش خون مالت إيو طبعا أنتو تنكف بالنايا نات بغت تياغ يازيا حادة إتي نايتو جزا فاليو ناو السخن تغيرو لو مع عمت 400 شح الجزا هايو لا عمتها حموش تميت شح دحر كوينو انكاو 20% equity غير له مالتي تجزا بزي مخنيات زي يوصل قال اي اكسترا ገንዘብ እናተጋን ድሕር ፀኒሓ ለሓለፈ 2-3 ዓመት 30,000 40,000 50,000 እናተጋን ተፀኒሓ ستيل ኢኩዊቲን ካብ 20% ለኣክል እንድሕር ልይዎ ትገዛ ንብሮገርካ ድውል ኣቢልካ ዋጋ ቸክ ገበረለይ ክንዲዚ የላ ሞ ኢኩዊቲ ከውፅእ ክእል ዶ ኣይ ሚን PMI ኣውፅለይ ክብል ክእል ዶ هو ምክንያቱ ካብ 20% ንዓቐብ ኢኩዊቲ ስለለካ ክተውፅእ ትኽእል ኢኻ ንብሎ ማለት እዩ ስለዚህ ኤክስትራ ገንዘብ እንተእቲኻሉን ትወፅእ ትኽእል እዚ እንተለይ ኮይኑ ንሓሙሽተ ዓመት ብቱ ቀደም 3 ዓመት ነይሩ ከዚ ንሓሙሽተ ዓመት ምንም ፀገም ዘይብልካ እናኸፈልካ እንተፀኒሕካ ንሱ ኣውቶማቲክሊ ድሕሪ 5 ዓመት የውፅዎ እዮም ቅድሚኡ ግን ብዘን ክልተ ነገር ኢኩዊቲን ትውስኽ እንተሎን ኤክስትራ ገንዘብ ተእቲኻሉን ክወፅእ ይኽእል እዩ PMI ፅቡቅ ጥያቄ እያ ፅቡቕቲ ቴንክ ዩ قرميا باي ذا واي احوات ريسنتلي انا نبعلي ناي حدا سب هجي غيره كسب 150 قرش تراي خافي لله كفيل تودي قدم خلت عامت يغزوا تاغزو سوفار كمزا ايانا حسايز بلا زلو اغاطامي تي ايكويتي لعلي 20% نايت غزو سلاز غبرو 150 قرش خافيلنا نتي مصيو ابريزال زغبرا سب نسو 150 تخفيلو كاو تاغزا فاليد كوينا منم اخلو دروب غيرما within 2 years مالتي I was it's easy to go interest تغيرن سبزي interest 3% interest تغيرن ولا حنتي تغيرن كم عيلو له كم عيلو ينبر معي so نايزا حنتي زبلا زلو ناي interest rate ما اسيو كيغدل مودعتا احوات بزي العلم يتلهم لما عنتي thank you مالتيو سو تسفانا تريدن اتي ماركت زنبو زل احوات نابنت كرينا اب تزمت جن انترستنا نحنا نصبي زلنا so far اب ازي زلنا 5.25 up to 5.50 ازي ناي فيدرال فاند ريت مالسي نصبي زلنا كاب ماي كاب مارش اب مارش قنسينا نصبي زلنا
زيرو ناب كاب 5.25 to 550 زنبرس ناب 500 to ناب 5.00 to 5.25 that means 0.25 كقناس يبلنا له so by May by June by July اندحر by September end of the year اندحرنا إذا عمت كنا December نا كل تشحن 24 اندحر كنا تثبتنا نصبي زلنا interest rate سي أبزي درجة له مالتي 3.75 كسب 400% almost the highest percent زلو إذا تثبت market تبلو زلو إذا جن steady economy كل شيء عندها تغير رزق غير إذا micro economic class تمهرنا إيو so نصبي لنا كاب 1% نلعلي كقنص ده 6.6 لازم نا 5 جز أخذ مسيات تثبتنا ስለዚ that's the time ንስኹም ሕጂ ከም ወይ ሓሳይ ዝብሎ ዘሎ ሕጂ it's right time ማለት እዩ ንክትገዝእ እንድሕር ኮንካ ሕጂ ኢኻ ክትዳሎ ዘለካ ሕጂ እንድሕር ገዚእካ ደንስዑ እዚ ዓመት እዚ ዘይኮነ ብሕልፊ 2025 ከዓ lower ክኸውን እዩ እቲ interest rate ናብ 4 ገፁ ካብ 4 ሳብ 5 ደረጃ ክመፅእ ደንስዑ you can refinance ግን እንታይ ፅብቕቲ ተማሂረና ሓውና ሓሳይ ሎሚ refinance ክትገብር ከለካ ብውሕዱ like ልዕሊ 1% ክትቅንስ ክትክል ኣለካ ኣብቲ interest ካ እንድሕር 6 ሃልዩሲ ترخبو interest 5% أكبر من دحر يوات أكاي بالتي so I think so thank you كحساي كله من البات همود أتا أبتمس كلام دينا خالي ناس يتنقبرهم كلا إكفال أمود أتا تنحط تتراون كدناينا زمس جنوب بزحاتهم بزحنا مهارة لنا زبلو بزحاتهم تبون يقولوا العلم السباتهم لما عند عزيمنا أمود أتا تكتب له أتخصصي صباحون هوليدي كسر كانت صدرها مالتي بأخا خن عاص عالمي thank you well حدش عامت ندي نقتل لنا سلازي نحدش عامتس جهزة زي ولسه تستخقال متن اكسترا سرح توسخ سرح أتيخا يكون قروب لقحات وصاصيخ كا يكون بزو حدا داون بيمنت بزيرو داون بيمنت ألنا بسلسلة حمشته داون بيمنت ألنا نو فيتشر نلونج ترم وعلى حد رابط عم سلة تدلي 2024 ريزولوشنكم جزا مجزاء خون الله جزا عليكم بستخدمت أنت قاليسكم جزا جزء إتو جزا encourage يجبر motivate يجبرك حد جزء extra كاب عمقهم من عقابي تجزء نالنا عندنا نمكر جنا حنتي إذا نحر جزء هايو تيفتها كفلا مخان كاسلة تفلت وفر تايم 4 ساعات اكسترا ساعات كتوسخيها او سمون حنت معلتي سرح كتوسخيها زغركا غيركا مخفالكا سلا ليتر بزيكا غزا مغزا ناب كالي نفتلوت بتعم خبيت سلا لهونه بيزنس اونر كتكون بتعم سلا لخبد ني لونج تيرم بفلاي فاميلي بلان للو حساب زلو ريزولوشنكم 2024 hopefully غزا مغزا يخون إلى مخرج سايجس تجبر يغني اللي تخطات علي ذهبكم حد المخرج حسابات سلل سماعهمني يهري هذا اللي any time سلك انت دويلكم لنا ولا كورايدا وين تلي عنا يو at least أو إسرائيل راح تساعد وشتي ناي ملعال كنا على لنا إلنا بنبس نوصله سلك اللي عنا مخرج كل حسابات كنا وكم نخلينا مخرنا ناس أيو ناتاتكم لوطي ناتاتكم فاينانشالي يكون ناي كل نجار عيت ناتنا عيت سلال هنا سلال سمعهم مني أني اللي هابي نيو يير كل ترحيل دلي thank you أتوقع حساي فاجأ جرحت تتمس علىها please next week كنجبرنا حزنا أنا نحاولنا حساي نوح thank you فاجأ next week حسكان مسا كل إذا حنتنا تبزبا الزاربا زل الحوات اندحر جزا خد جزء تحسبكم كا same time when business جزء اندحر اللي تاجزا قدمات بالملأختي عباي ملأختي مخنياتو حدا نتجزا بزح جنزب كاش حتى كايبلون مالتي داون بيمنت واحد اندحر كون كا من البات نسخة 10% كأون لعلي اندحر داون بيمنت تجبر اللي خاجن التكاش كدلي كأنت بيزنس قدين كاخد تقدم أخاته أسد مالتي هجي بوحد تخون داون بيمنت كير كاتجزا اندحر قدين كاجزي كذا more easy qualify أخاني بيزنس من بشكر يقولون اندحر بيزنس جزء كقدين كا كتجزء داخل الكا جزء نجزء أنا كتجزء سرعة تغيير كسب زلخا require جبرك minimum كل تعامد جزء كتجزء يدخل that's the most important message ناي أنا حاسناي وارد so مستكونا ناتكم كناتاتن مستناتكم فاينانسين خير زلوا قدائي مالك
روحس عدش عامت روحس كنيات أو دعمت. Thank you كابتنو. Thank you very much. الشيء